بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيب الله نبينا محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين. ما بعد أصحابتي ذا فيسبوك أنت تقامة أنت قرنة أنت برامج عاوز ويساء أد بدين سلام يا حبيبي معنا وناكسن ملك السوق تام بعدونك سود وهذا إن شاء الله تعالى إلهي وحن كبر يقف البغضاء ونيع عشرد إنه شهر قريه وقف إلهي سبحانه وتعالى يقانا إنه شهر قريه وأمل كيسي يبرامج كدور كوين كي وحترك بلشدة قيبت فيسبوك ما كان لقيمة ذا تي فيك إنك وحن إن بدن تاغيرنا قف عفماد قبا قف وناكسن قف مضحة لكن waxaan u baahanahay bulshada inay dhibaatooyinka haysatay rayidka ha inaan kala ku caawino waxaan u qaban karno in badan ba maqashin Aamina dhool waa hooyo Soomaaliyeed oo hooyo Soomaaliyeed ma ha fanka intaan sheego hooyo Soomaaliyeed oo hooyo Soomaaliyeed oo wada garanaysan oo carruur haysata oo hooyo kelmadda hooyo marku qofku ilaado inuu fahmo macnaa hooyo maxay tahay hooyo waa hooyo waa gunta guriga marka guri la dhisaa maxaa lagu dhisaa hooyada ما لا يرضى أباه وهوي، هويدو هذين هين أساس كجوريجا، عرور يوح كلامها جاجان، مركه هويدو حويان وجنته جوريجا، وح والب إنه عبنا أما قب إنه شو إنه وح كم بولي جنته سوى هويده، قف كأنا جرين إنه هجرت عاوة، يونا إسكان لترنيا، سياسة وما بهنن سومالي، وحنو بهنن إنه برشيدنا سومالي، تذكر دبعتي صار صارنا أنا عاونه، هذا بقف كات جرين سو قف كات جرين وكل حكتران. قف كات جرانيس قف كلو كاحجة قبيل مربنا يا تها مربنا يو كسر شيء ذا مربنا يو يه مربنا صومالي وصومالي وصومال وصومال thank you وحنو باهنا مركا آمن الدول ولا سعت المسلسل كده إيران صومري عنو أمل كيسة وحن ربا حد ذا المسلسل كده إيران صومري محو كده بيه محو كده ما هذا آمن الدول وحن وصل إسا وحن صومرت ترن ترى ده يروح حنو قف قف كشيك تدب تيسة كأمس كشيك تافي عن إنه كنا وحن بلش صوماليات waxay badan ma isku taageerna waxay badan ma isku caawina waxay badan baan soo saarna madax baan taageerna qof aan qof ahayn baan soo saarna xaq bin aadam qofka cunayna soo saarna waxa kale telefoonka inta aan galin ba bilaabmay baa idinku soo hello salaam aleekum hello wala barnaamij ahla wasaana habibti احلام بقولها لسا احلام انا في التلفزيون لايف معاي في الخط في الخط والله الله يخليك عاو آمن رول بنك هاد لينا آمن رول بعاو إلى شو كوش الخط كورة إحلامي ما شاء الله ما شاء الحمد لله على السلام إلى يدك سوكي الحمد لله والله أخوف فرح ما شاء الله تبارك الله ما شاء الله عفوت الله خوش يا دي آمين حبيبتي أسأل الله العظيم يشفيكي وخوش الدعين والله وأخوف فرح ما شاء الله صوحبتي ما شاء الله ما شاء الله هضبة الله خلوك ولا أولاد على الجوال أحلامي كتير خطك وحن دولنا آمنا دول انتين كلام مقلين محا آمنا دول قرصون محا آمنا دول كلمان آمنا دول وحن مرتين مرحلة غير وحنونا وحلو أمس وحلو قصة كليها استيادي وغلو صفا يمكن أخضر بك صوبة حتى آمنا دول الحمد لله بير كوالا قبدلي waxa uu haray wadnaha imika jarmalkay qabtay wadnaha laga soo qalay way ku guuleysatay waxa xitaa jarmal soo kortay amina soo maray dhalaha jaran xataada marka waxaan doonayaa walaalasha muslimiinta amina dhal waxa ka dhimeen u dhameeyno wali kaliya waa sidii wala safeynaya lacag ba ka dhiman waxa rabnaa walaalayaal operationki wadnaha wan soo maray horta waxaan rabaa soo dhow walaal macaan walaal waan dhowahay amaalay waxaan horta halkaan aan ka salaamayaa dhamaan umada Soomaaliyeed intii ay caawisay iyo inta ay caawinba gaar ahaan inta ay caawisay waxaan leeyahay waxaad iga qaadeen xanuun aad iyo aad qofka xanuunsan un baa dareemaya culays weyn baa isaarna oo xagga wadnaha ah sax xinjir baa wadnahayga dhinac kasoo bishkareynaysay xinjirtaas markay wadnaha afkiisa istaagto hadal ma kareynin idan lugahayga xataa control ma lahayn lugaha way igiriireen baalasiga way iga lunsana een alxamdulillaah operationki waxa soo guuleystay een sarmalka lay ugu soo qalay sax een kelidi waxay ahayd een processkeedii ugu socday halkaan ay ugu dhameeyeen xaga dhigagii everythingki wixii oo dhan laakiin lacagti ayaa kala dhimanatay waay lacagti waxay istaagtay markii qaraxii uu dhacay
طرحي ان عفر يتبنك بشا دعاي معجسد اها كدعاي مقدشو حلام سكت اولادك قرحاس ايا مركو دعاي لعقت استاغتي صح قرحاس دو صدعي لهين امدي اد يا اد بي عاونيسي ان لبدا اوبريشن بوا مر لها نعم مركا الحمد لله الهي وحان اندي كغه بريايا ان امدي انت عاوسي إن إلهي عليس أونا إذن سارن إلهي إنو حانو نادقار إذن كإلال مركا هل كان عاو حان أصف فريستي إن آن إذن مهد عليو السلام و آن إذن إراهدو ضد كي غواد مهد سنتهي سا إيج عشيهين أيان أنا إذن كعالهي حانو كانوا إلا قيب ستين إذن حتى هذي تايدي تماد غيري ذي حلال بأهان لهيد أما ديدي سا إيغو كعضي نعم إنتا سا آنغا فرحاد إياه صح وارد طبعا because سي وحال إيغو قرمدي آن عادي أهين ما شاء الله ما شاء الله الله يسعدك مارك وحان أوغا هاي إنان ضد لاي هاي نعم إنان أمد لاي هاي إتشعل الحمد لله أمين وحاكو جيني وحاك لا كهرسن ما وحال وغوصو ديري البنك أما دهبشين اوكي احلام احلامي لبا بنقي ايام هيد ان انا كو قرايه بوقت صح انا اوغانا دون ان كاكو سو قري كنا بكس وخ ما لو سو قري ما انتي هره ما ذهب شيل بال ان اكون او كليها قف كست ذهب شيل هدو جيو انا ذهب شيل بال كليها كون محل ولا مغا على عاد كو قصه امينه عبد الله عمر امينه عبد الله عمر عمر صح ها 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 وكثر انتي مركا فنانين الصوماليين وحين يجرم بال ذهب ان كلنا هذان ولا تشعلي قف مركو عاف ما تقبل ولا تشعلي صماها الى ما كان الحنون صنبي لكن انت كفر حيسا من الحنون كذا اما كان حيسا الله يعطيكم العاب ودعينا صماها ايق لفتك قدام دعينا يا بكس وحا واي قفك اني ما انت حنون كي كفر حايا أسجى حنوسن مرك إن أسجى إذا الله داوي وار دنيا دوارة دنيا دوارة دنيا دوارة يس يس قف البها قف عيد حنونك الوعية كي على الوعية كوح ما هنا والله أمانة وبعدين أو طالين نكبة إمي هتا كرتين يا رتا وحبا كاقو وحبا لغاشي ها الله الهي اسوس اخر الصومالي يا الله امين امين قفك انا وحباهم بي سو صارن صومالي قفك انا وحباهم بي تاغيران كدرغي اي سي درغيان وحو ودران اسو مرعونه ها وادونك اخره ولا تغي اخره ويرته وقبر ير وحك راعي يا مجرس وحك راعي عملك يا وحا ادونك وسمي صدقتنا وي سقطا صمد غران انك لكن وحنا صومالي صومالي وحي كهدي ادونك ودن سيرس لا بيونا سو صومالي ادونك ودن بي كهدي وحنا نكون عدو يكو اسكو سو جيده او اسمعني او فنانين احترامين او ريال احترامين او مدح احترامين او ديل او دول احترامين او عيد احترامين او اصل احترامين او احترام يا قبيل يا قرن يا شيشاي يا بلا معنى ولا لا كيسه انا لكن وحن امن سنهي انت قبيلك وحا كو اديغنيسا انت مان غابكا اني تهي ضعيف ضعيف وح غرناي او مسخ له او وح برتي او نعم سكتي على او غرناي انه دمنا اخرنا جاي ها نلش يقانا يس ما بقى هبه انه قبيل وحا وي قبيل ادونك هذا ما انت انا ايغو جعشها واي نوت انا اذن كو جعلها ثانك يو ولا القلب ما فهمت ولا عندما كلنهن صح لبدينا لبا ولا لا وا اسك خيغنا قبر سومااليد بات يقول فلان افكار انا كو هاد ليسد با انا اديه قبا الحمد لله ما قبا سومااليد كو هاد ليسد اديه قبا مركا قبا الحمد لله ادوك واستهل واستهل لو دا قبا استهل ما ويا عادي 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 قبيل مالا بس تذكر انت بضل جاهلين ويا ها واحد صبرني ها صوب نورال سو اركين ها اقول مالك صح كنت مسكين يا هاي او انجلش صوب قالك وشي انا انجلش الحلقات الجيني اوكي بس كيرك سلون بقى يا سلون نوتين نوتين سلوفين حبه شيء مش نيك وحايستا هاي مسك ديغو نيك وحغرغرل اي هاي مسك يس قفكو حايستا اقونتن وهايستا علمكن وهايستا قرشن وهاي مركا ضبكي هايسكا وينين
واحد ضبط واحد سلانا الله ينبي كران ويكسر دعاء لكن علم مجهول. أما أنا حقوش يا غيام. حبيبي. حسوق علي مجال يراد طولا ومساكين وضك قحطين وصوروري. نعم. مرك أفرى ما يقانا كان شيء كي يح يحيي ولا تذكر. وانك كحيا أنا أرتي مك على تسوق جاي ما مسألة بقى شو حم قطع. وانك حيا وصل تشمال مال بوصل سمية وصانة قنا. نعم. كلهم من يتبين ويد عيسى. إمي كبر بتتا أو هيسنين قاري أو أفر عروه هيسن مسكينة يقدم بيوتشان لمو آه صح أقولي أنا تكسي كبوس وقرقراء أي أروت حبيبي خوب وقريني أروت أقولي منه ويبدو حيسا أوف كورس ياس كور أمر واحد يقول أنا مقولش أنا ضدك قلي أخص عليك ما ضدك قحيطة الله سعى سعى طاع قول ولا ضدك قحيطة لا إله إلا الله هدا إيه ما دان هم بيبا نايمة كل نمو وضلتا نمو بقحيطة مقص وقلي لين عالو صوت المجرد Yes, what is it? Of course. What is it? ما شاء الله والله بلا يا كابر يا اولاد الله وحف الى يا امين على قصيه امين الله العظيم اللي يشفيكي الشفاقه الى ربحيه امين عفوا الى ربحيه ليكي قطري ليكي تشتر بريم بلايل كل دونتا وصح الدواره اللي عرفته الدنيا الدنيا دواره صح الدنيا دواره سمع ادوك ووريقه ووريقه امين أنا أقول إن بدن بتشعر يدين وواحد جالسين شرتين ما أنا بدن بيكسر بحده ويكهس. أنا أقول ما كنت يعني وأنا جالسين شرحه. أنا برامج كورة إلقى شيء دوك أنت أنا ولا برامج بيلقى شيء ودورك وينك أو كسر ده تي في الصومالي تشانل عمرك يعني تشانل كش غين شرو كا أنت وراك. الصومالي تشانل ها. واحد كسر هذا شيء برامج اللي قلت هجري تبوت. تبوت تبوت ها. والو سوي عي أمنا. أنا بحب الأقول. أنا هذا ها. قبلها إلى صاحبين أو تبوت أو حيقول هذا. علن كي يقو هذا تا. وقرب. محاد س أذكر تبوت متى هذي. محاد. تاجيرس. هل كان هذا تاجيرس. تبوت صادل صومالي ما هم كويري. صح. أنا وتشبوتي وأنت جاي مدحوينها أنا جاي عسومي وحن قصوا قالي محهد إن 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 أفترن إلا بده لدود بان كوميتيشن أن كلق قالي فن أهان أو أنا وانك قالني ما شاء الله لبب بلاد بكرة حسيني أو محهد إن مدحتوي ده أنكرة حسيني مرك ودن كاسوح وياهي يدك سواء قانا صح وربحين تي أن كدي بالهانا إن أن كدي بالهالك أو سفر إستان كوري نعم إيجا ما نحكت تشبوتي صح طب بس كوخ فلان مالك استئي صومالي ودكتور إني كلي قبيل ده أصفورة إمك صومالي يا إسكالي صومالي وين رأى صومالي عند رمسة تبوتي أنا إسكالي صومالي لأن أنا إسكالي صومالي أنا إسكالي نيل والبق صومالي شوكت أنا إسكالي بخو صومالي بعرف of course صوما لكن هذي الناس كل صوحة ضدهم بق إسكالي يا ويلك من رب العالمين يا ويلك أنا أقول شيء يا أنا كذا شيء أنا أقول شيء هذا صومالي ما هاي يا ناس كورونا يخو حد بصدورنا قربان ميمانه ها صح واحد مكانه وكبير يسمع عشان يسكر دقال وخلا ملكاني دقال وبانا كاني ودل كاني مين قصه بحلين هذا هو صومالي يا دلال بقى هذا هو هالكيسه قبيله بس خصيني يا شقدي انا وقتك ما ولفا هي هي واحد صومالي شاني سوى سكيريين صح انا عقوق يتك ابو يسن انا اولادي اللي راشنا انا نقطه ندير برنا انا نوشر الصوص صار له صومها صومالي هي هاي كروا كبيرك كروا إسا كروا أبشر كروا سلوا حمطنا إسا مرا عذبنا نصيب والله بالله بين معها الله أكبر بين الدنيا ضدك الدين كله بقى آخرا والله قشرة الله أكبر الله أكبر الله أكبر إذا حتى قبرك حتى كديدة يا مرك أتقف انتهاي مرك عادمت مرك عادمت ومدح حتى كراعيسة دك سيوكل الدد بدهين ولا في رياضة الله أكبر الله أكبر قفنا ومضوا نبع راعيسة قفنا صدق قفي أفر قف بصوب حي سبحان الله سبحان الله ألا إله وإحنا رعاه نووي آمين يا رب العالمين أنت هذا أدوك بخاطر وحي كنت الله سوى نفس النواة صح دك هذا اللي راضو قبرت وقبر في عقوم يا دك نخوك عن صح وما شالي ها والله ولا حبنا نسرح العرين
آمين آمين يا رب. أحلام حبيبتي الله يخليك وتسلمي تسلمي أصحاب الخليج وقلبي في عينها بلا الله يا كبش. عمرك الله يخليك حبيبتي أحلام وباكو السلام عنتي آمين حبيبي أحلام شكرا أحلامي أحلام بانكو سلامي وراشي أحلام وسلامي وراشي وقبر عربتك سوكرت وقف آدي أدني يدفع قف قلبك في عام آدي آدي أفكار أمنا دوري وحق صومرة مرحلة فربضان حنا بدن بصومر أدي أدي إن تيفيا بدن بعد كسوها والقشوات كهستي أما هلا وسلام عليكم نعاو قريه المكت هلا وسلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته أدم خو سلامي ولا شيء مع سودة وعاو حيرة شوكتا فنانة دقارنك جمهورية الصوماليات أردن أمر دول وحنو سنة سي وحنونا بدن صوبان دكتاي أو كليها لوصفة أو بيرك اللي قبدلو أو وضنا إمك عملت دي وقود نبسيكو قولي ستي وعاو إي سوكر تشران شران ديران أوغهي ما شاء الله ما شاء الله وأتبع الله الصعود عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ها ولا يستحق ها والله يستحق وقراعي جبدها وحكرانكي قالوا أبو سوق عادي ما شاء الله ما صار عن كجانس أبائنا كلها هادلو ولقي رايح مزوجين عدكي حتى طاعت بانا قبلها أنا عاوي وطاعت بانا ها ضبنا واسكا دق دق يسكا يالي القصماء ها فنان كنا واعينكا اسكا بض بض استوس اسقاق يعني وش الدوره قفنا وضاعت وحب يعني تستنى مرة المعاني نعم حجر ما تقعنا نعم ساعة مسئين عن عملي مرة واحدة وصام فيديو قف قلبي جالي آت وكامنيس آت ونو آدي آت قبضة هوية كلية دواية إلما كلية فورجة استوري يا ذنو كلية بشكية لأن مريكا نكورت آدي وهو يستاقين آدي شاء الله داري يربنا ويد دالين سدع مقلي صح لكن والله البابي رأو قراعي قبضي وحقا صوبحاي ورقالي هاي قبر ولا شيء نحن نصر ما شاء الله إن شاء الله حدا نوانجر الله يخليكم ما شاء الله وحأصبح هنا أدعي وعدكي نجبتها على إيدي بشكل إيقتنا بيان رواجان في نفسي ما شاء الله سينب حاج علي سينب حاج علي أباي سينب حاج علي ولي بوحاد لما قعبتها سينب فنانة ديوينيت سينب حاج علي بحسن ما شاء الله ما شاء الله أيضا وكو حصوص تهدر ما مدي وينيد يا فيديوك معناها صوت وديق درجة ها ديق درجة ها وإيشاقي وإيشاقي ها كسا أروريس ها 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 باي معن ها مركز ومعليد وحنقول درداري من لها قف والبق ولا لا أمبق أرقو ولا شيء إني عاويان إمك إمك سينمي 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 اللي يسوي له إمك عامرة دول وحي صومرت دول مرحلة دول خرطة مرحلة دي وجوه الرئيس واحد مرحلة دي إن وقدر وضنها وضنها لقى خ وأكو قولي ست أبريش كاس بس وحوي كل ذا كل ذا إن أبريش كذا مجلي كرقفك هدي وضنها ومحد وبربلين كهيستو نعم وضنه مركا حنشر بأكفر لذا حنشر تاس مركا ودنه بي سارة اي سارة انتهاي صح مرنا قيس بي استاقي سا وانا حنشر وين حنشر اما اللاسو تشيدي كارو اما اللاسو بحيك اما كنين لغو بربرين كارا ما اهين مركا
kuwan aan ingiriiska aniga dhaqtarra way joogan laakiin waxay ugu yiraahdeen waxyaabo aanan ka helin waxay dhahdeen dhuntan ka daldaloolinayna meelaha aan ka magciisiyeena ana waa diida waxaan eray waan la فرض بروض ما هو إن شاء الله ورسوله هاي آمين جنة آخرة الدنيا في النعمة آخرة في جنة آمين أباي معان آمين آمين أباي معان وعليكم السلام أباي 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 والله قريان هذا عاو عن وق إمد إن إن أفر فلور بنصف العاو والله قبل إذا إلى سعطوات سو إن إن هذا قبل لي رضا على صورة عضي هذا وح يقول ترى هاي إن حقها ما نسيت المركا لب فلور مركا صور مركا سو كور هاي ولي مدال ما شاء الله تبارك الله ولي مدال أولنا لبا استيرس تقولي تقولي استيرس وبا استيرس تقولي قريسي هل كان مفولي ولا المفولي كرة ما تشرد قلت لي أنا ولا ما كنت أستعمل والله أكان مفولي كرة ده قوال معي ده ما أنتن عاونا ونصفولي بكس ودنه لبك إجهزتي إلهي وإقدر القاضي إلهي وحان كدري إلهي وحان كدري أمدي إعاوسي إلهي نما هاد بنورت وعلنايا إلهي عاف ماتك إيسي عاف ماتك إيسو علي إلهي إلهي وأذا ما هاد داله آمين يا رب أنت عاوسين إلهي وحن كبرينو إلهي عاوي نعم عاف ماتك مات أندريم أيو وليسك إلهي إيقا قاضي ما شاء الله أنو بدريم أيو ولا المعان الحمد لله ودريم أنا عاوحا إسلايها قفك عاف مات بدن مالي هادنا كل دي بقى اللي إيما يرايو مشين كبان قلا والله أو بالله أو تالله صومالاي هذا إذا تسوحن أنا جو أركي عنتا ما عنتين ولا شيء آمنة مشينا كحرن سأبو داية ما كرمت الله شيء أقو وقع أنا ما كبر عنتي إذا ساس أنا قطع ملك إله بارد كل شيء هذا وطع هل كان مشين بكرة ترى سأجو حياة أنا ما طعبان كلام كبقي يا مشين بس هل كان عربت در بيجي جليان هل كان عربت در هل كان مشين كبا كحرن هل كسألك كلين جريا كلي ذ مركب كلي ذ هل كسألك عربتنا أنت هل كان لقى جمدا مدن هل كان مركب حي يقص عنا يسا and four hour الله أكبر أفر ساعة ضط الحمد لله أنت أصبحت بان هاي السنين. أرى تلفون كان قبتم كذا الله يل بابا والله وين أقول. ها ضد بان هاي السنين. هلا السلام عليكم. هلو. هلو. الله حافظ. أدم خوص أول مقعة هكذا توك تانا يلا عطك كروقات. محل ولا ذا؟ محل ولا ذا؟ حسن حسن. حسن كذا توك تا حسن أخر الله كسيه. ويس لندن. ويس لندن. أيوة كسر البرامج كام أنت عمرنا دول وضد بدون مهد علني سدبات إذا الشيء يسا عمرنا دول وفنا نص وما لا ذوق قرانة هي ما حد يلقى بغضنا آه وهاي تمام يا نجار الله عافية ما شاء الله وهاي الشيء يسا نحن وفر حمولين لكن لو ترى عافية أنا هاي تاي مدام هاي التقف وين حنو بدل سمرتي سمال وسوق كبتي إنه أغلى الشقية أي ما أرتي كتبت كتب وحارد بجتي ده والله وطه فنك أوجد ده فنك ميا فنك أنا كتبة كأنت أوجد ده ميا ها إيه فنك كتبة كأنت لا ما أنتو هيه كل كيلو حجابتو هيه هو أنا قارن صدق وقارن في عرض وما شاء الله أوكي أوكي وحبان كا وحبان كو وحبان كو شيء ولا لا ها فرت حجاب كل شيء ضد قصائص وقصام قيقان إن ده حناني ماشان حناني قلبك حناني سوى حجابان موقت قلبي يقول حجاب كي قلبي يقول موقت كاس كبار كاس كبار اللي ولا هيه كم بحده فنك ميا وجد ميا؟ ويا عمرنا هنا ترسو فنك ترى بدل يسميسو معنا كم بحده؟ قرما وجد مس قرما قرما وجد مس آمنا فنا يسون صارته هم من يير مس مس أنت حاوس مس يسون صارته نعم ما
ما شاء الله قف قلبي ولبا قف قلبي في عم ما هو يفي عم وقل قف قلبي في عم وطيرنا كل ويسوق كان ما هو في مدينة سوشيال مرة ولكن ونويته ما دام نويته وأرنا إن أي مارتي في عم وناسن قاتم إلى مرفع الله دي وارجعنا وما هتصنعه أمدام آمين الله يعزك فلان سول أنت وما هتصنعه وما هسي ولا كي حسن المهم أمراي الله يعزك ولا جزاك الله خير أخي في الله إلهك وبركة ولا على نهرت هاد أمراي وحنا وشقه وحنا وحب موت واحد عشان موت هذا أنا وشقه وحنا وشقه ذي ذي إسك أمص هلو سلام عليكم عليك السلام أهلا وسهلا مقع آخر الله كسي كسي البرامج ولا الأمال واحد شوك تمان تأمر دول وعاوة يعني صومالي وين سيقولن تهاي وحي صوم مراي ايه ربطيني يا دباطة دي كل عليه سيداتكو عاوين ودو عيسو وحكاها بنا دباطة دي انت وهرسانا الشيكتو ان شاء الله وتعالى تقول له ورعلا باني باني قرد عاوة دعوين برنا والله ودعو يو امرا دول دواتنا دي هذا ها و... انت عاوسي وما دي دولان هرتو اول دعيني لكن انت عاوسي ايان سيقار اوقو دعيني جزاك الله خير صح وسيدا ولا مركورة إلهي سبحانه وتعالى وحكودني عافمات تامين القصية ما شاء الله آمين وإسكا الدنيا وإسكا ربان تاي والاستسكرين يا أدي أدي وحكولي يدينا وحكولي هابون ولقى الدنيا سبرتو وحكس إلهي سبحانه وتعالى وقدروا إلهي سبحانه وتعالى الدنيا ها وكفر حسنا حنون كيغا ما شاء الله أنا أقول أحنا كفر عصنا هيدي ومدى الصومالية وحيالة يبقر كلا ده حكم ده إني سعويان أدي أدي لكن مركز نغطي لسعويو ها وقدد سنة حريستا قاما يسقبس ده أدي أدي مركز أحنا كلاية هاي عافما تاما يعني لايك مديننا ناشي الله أحنا أحنا كدعاء هيد وحنا شعر صدع لنا كلاية أحكام مكران أو تكيو ويندي وانا دعو لكن آمنا دول وحا أم مقان وانا أغيسين يا صومالي ذا إنا آمنا دول هرطة ودني أبريشن كواي قشل عقد وقب حضي إما كليبا وهري إما كليها والوصفة يا آمنا دول عاو وحي كصو بحضي دخلك كليها كصو بحضي يربضي واكو كرانتار والله أنا مكان عرقق عنتي إذا سو مشيوا بكل حرية هاي وعرور أقوانا هاي ستاوان أويا موقتها مركا آمنا دول وحاو هرسان لعكتك اللي انتا كادم ولا المعنى خير الله كسية أفرتن كون دول با قفل ما تفرتن أفرتن كون كليا يقدم من أفرتن كون دول وكلا لغوصة ما ينسوما هو شقال أفرتن كاسا دي أن هلو وقصدي أمضي دي عاوسي عاويان كلي دي واليسو قلنا يا أولا كليا كون دول هل كليا كون دول ها هل كليا سقال عرور كون دول ما شاء الله وهذه هي اللي دونت أولها إن شاء الله مسلمي هاي وإلهي سبحانه وتعالى ورميسي هاي وحسته لا يقرنه ورميسي وإلهي وحي يقرنه لي أمر الله وحق بيجري فنان كيو ينا الله هو نحرستي أحمد كل صمع ولا لا محمد أحمد كل الله محمد أحمد كل قف البوا قرنا يا كان قرنا عاوها وقادو عروتي سوهر كان يلتشوك تعاو ما شاء الله تبارك الله مركا صومالي وحن كنا قاينة قبنمو مرنا قاينة قبيل قبيل واف صومالي أردن إمك هلاك ردي مركب إلهي سبحانه وتعالى من القرآن كوح الويري وجعلنا بينكم شعوبا وقبائل للتعارف وانا اسكو برطان ما هنا اسكو دشان واسكو عمطان وحما ترقف البركة لآسو من راعي قبيل كوح الراعي عمل كيسي صدقاتو حدوك بحسن والله دتك أنا دد وانا كسوي دتك سومالي سومالي سعويا ما بلهي لك أنا أنا هورتي إسبشل أدب إيو إستاقين you know why ها والله ها clean heart aniga qofana qof aad iyo aad xabiib u ah oo u furfuran oo umad jecel wallahi faraan qofna dib kaga tagin umad ma dhibo marka umad ilaahay oo dhan way wada kaceen sahih qarxi fotinka haduu san dhici lahayn hada kalideeda waa la isoo gelin laha labada operation baa la isoo xijin laha anigu aamin laakiin xiliba way kala go'day lacagti ba kala go'day ha oo socotid waa marxa waxa bini aadamo qaar baa madaxa xanuuna yawaan liidana laakiin bini aadamo xubuntaadi xubun laga yaani ku goysi ama gabar ba waxa ugu tiray aamin ay waan xanuunsanahay caawa sakaraad baanahay markaas aan naxay moqti subhanallah waxaan ku jiraa walaal maxaa kugu dhacay sakaraada ha sidee lagu helay baan ku iray markaas ay tiray هرقب بعد ركع دقي مركز سواحان كويري نا أنا جح أو حنون أو دم يجوا قابطي
ولقي سكرات بانها ما أورانه الله يعزك محاك كوكو نعم حكاسي أمان كوكو مهرق بانها سكرات بانها الله أكبر الله أكبر إلا هذا غار فنانيتي ذا ويكشكيا كلمة دي هرق بكنا وقبل هرق بان سكرات لأها الله أكبر وحاوي سكرات وحاوي ووح معجسوي إلهي وصلنا تصين إلهي وحولي وحل بكوي ما دا أنا إنت حنون إصامرتي ما شاء الله يا بيرك اللي يقبدلي الله أكبر كلي حبت كليو أن كل شيء يقف فريستي الله أكبر ودناها وأنا جهاد أبريش كجلي وحنشوف فريستي الله أكبر هاي بلاك بلا شربان لا يا هاي الله أكبر ما فهمتي الله أكبر وحاوي أنت عصو حنونه أسبوك تتحدنا مرضى إذا أمشى جا إنا جرينا يا سلام أي والله إلهي بواسك حان ها جزاك الله خير إلهي قفك وتشعل يا هاي ها أفكار وقصة مري ها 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 وحان كلو قدر لها نبالي يعني وحان كلو كرن لها أولا الأرنتا إن شاء الله إن شاء الله إن شاء الله والله أكوش يا جو حضنا ولا الكل معيار خير الله نضرب كل جسم فنانينا ها فنان والبصوة ما له كهر كل فنك مايا مايا إنه قف قدر السوق مايا أنا هذا أنا من الله هذا أنا هاي وحوي فنك إن أنا أنا جو أن كل ما يستنى له شيء ذا قول لي إني يدي إذا مجنون قف كستان كهذا حق له قف كستان وفنانة وأدركته الله رئيس دا كلية إني هو نيدو حان كوينة تشوشيو ها فكين انا ليرو كوي هورا لقروا فنانين كوى الضنبين متصابح حيق يا قرامي اي ميلي كرا عام بقرانين فنكي حكمتنا الاينا دفك يا سودي كواسا وقضر مين بقرت الموقت باواري وانا يسيروا انا فنان ما يا فنكا فنان هارت فنكا قفوا ولا أبو فك وان جاي وان وهبي وهبي لكن قفكو هذا إنه السيام في لكن واحد في عن قفك دوحة فنية ها إنه إس السينين إنه إس أستركو ها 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 إنه وح يعني إس كصوب أو إس كم أحد أهذا فنهاني يعني قفكو أبوان أفكار صحيح يا موكتا لكن فم باقف قف قاد هاي سكر أرجلكو قراعية قف أنا استاجرن باستاجي عطك سعد لقو خلضية إس كحيق يا قرام قفك أنا فنان ها كان خلاك كضي إنك يبغى فنان أنا كضي ضوان واسكب بها بها مو لكن فنك وفنك هرا يا بابا روحي كلام ابو شيخ يا قران سيدا اولا لو سيدا شيل بتشيل بتشيل باب بدلا كوان لا تركو ما عرفت بتشيل باب بدلا شيل باب بدلا او كوان حتى انت يا عه ان با كسو دحبحيسا يا عمالي ان با كسو دحبحيسا معقوله وار ما فهمتي يا وهبطه لكن ان با كسو دحبحيسا لكن وحل وحب انا ولي يا الله فنك وان دغيست لكن ولي هيس اسمع أبنا وان هيا لكن ما تشعلي لكن واحد وحب لكن وان كود أنا يا أمير نور ما نقرأ يا تعسان كود محمد موجر يسيس قاضي يا خضر ظاهر بن قاضي كل عبان قاضي يا سهر أحمد بن قاضي يا أمير نور بن قاضي نمعي ياسين بن قاضي يا سمطر بن قاضي يا واحد اسكي قاد ماها روحا مولد هب واحد فنك وين وهرت عاد قلته واحد واحد كوكو بيرن اني ادي فنانك قبيصه قارنا وي قارنا ولا برا ادو دنيا فنانك قبيصه ما ها الله ونحرست الهي جنده هجي ودي اد كدحش بس جنده الله جنده الله جنده فديس على ان شاء الله بيتكم ها بمعانها بر معاني ها بركا واد بد ما استوال معان وامك لعقتا كا دا امر دول بان ربنان وك ولالكيس الله خليك الله كبركيو امر دول ها وحوي دكتي دكتي وحوي وحليه المدام أدعمني حنوستي كهرم بكار كهرم كهرم قبلنا تلفون والله دبعت مشرت والله قهرة ها دبعت مشرت والله قهرة هلا وسلام عليكم سلام عليكم هويو أهلا وسهلا هويو أبى الكيس وقود عينه هي عريقة هي من الدول هلا وقود إنك صعدك وبدلني أهلا وسهلا سعد ومقعة أنت صوميل بقص هذا يعطيك يقول ما بدل له وحوي فصيح معي مياه وريا واحد يقول معالي وحلو ما شيء يقول معالي نو سيدا مقعا غير لا كسية واحد يا خديجة أدوار درار خديجة مس خديجة خديجة أدوار درار معلم با خديجة درار أدوار خديجة درار أدوار وإلى معلم أوكي أنا واحد مني بالمود بالكرة صدق وريا مايا الله يعزك صح هيا زعما يا وحكا انا اودك انا ما جبتو هيا وسهلا اه هو صح وي صمدر وافرطه يوقف وين مره بده عيسى في عن هويو لا هويو اما لو وحوي غير بشقيسنسا ها الله يعزك بركه وحلاها
والله توبتا هل قد انتو قف وشغل سلامتا اخر ودي دور وحلو شيء غير سي خوسا لو شيء ورق وسوته فحيتين ما مشكله ما مشكله وحلين وحلين والله وسوته فحيتين وحلين قفكي وحو شيغيو اضل هرت مواد ايغو بني ادم استوى دباب هرت الهي سبحانه وتعالى انا حتى انا حتى انا يقدروا قبل ادم بيسغاب معصوم يعني بوحده قفك هذه وحي لوو شيغينا انا ارغ انت وحلي سوقرا ليس هذا بابليك حتى وش رسولك عليه الصلاة والسلام حتى هو قف عليه الصلاة والسلام حتى استوراد من يرقارة لكنك وحنا هاي ما شاء الله الله في عشراته الله هدا يا صومالي هي صوده هو يمعن خير الله بسيط وحد لا يا هاي وطنك الوضع كان يماها وقلنا ناكيم كال أنا وستيتم باكسي دوا هاي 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 عيارة المودة ها هاي والله قف عيارة ينكو موضي نيموكتا هاي والله بالله ماي فنانات كنت بعد كيرا دور هي صوت بالها يا أنت يقعد تترمو كفر يستوي بعد يا أنت قوي تمر يرسدين أري يا ميل وح عصرو إلهي نبعي سال وجه روك يا الله نقول طولي قال حر حرف ليش كان روح أسال وح بول بتجي أمرو جرس لي وش جرس أمرو جرس جرس كودة سفيع الله يك قصلي سعى عمير عمير القصر كذا أرك يا رسول كإلهي وح قبطع عاف ما إلهي أبو عاف ما الحمد لله وقلبك في عقلبك في عن كما يدعى والله يقصد سعاوة يبقى وما يلاط وقات الرجال ورجال لي تتكن وواتتكني نيك وحبيح يا ماشك الصار إلهي وخير وقبدلو قلت الضمر حلو سنة إلهي عظيم ما حين عرو حين بحض هاي ستا أريا لبي يطمع ومها محورها لبي يطمع يا كاغهري حين أريا هاي ستا دولة برميلة إلهي نيك قرانا يا قرانا يا مالي سيدكو كتاك لبي تشري وعد الله هي بافدنا الكاز انجريس كا تشيك ابينا ويواده مويو رسول كيناه هي كتاي هويو هي مركا واحد اذا كره ترينيا هاي سكول هاي حقنت انت هذا حق حد حق جوكتا دوله برو دوله برسول يسراك دخلوده سول يسراك دخلوده اه سول حتى لا يحيو حو جرتا 8 10 كيلو متر حق قركا سبنان انتوا انتوا اوكي هو سبنان واي وحما وعد وعد هاي جاد لندن باتشوغا لندن ها لندن باتشوكتا هذا لندن باتشوكا سيئة وحفة هميسان هويو ها لندن باتشوكا دعا صوم مرينة يا هل هي سميدو كتورا واقع افرتماتكي صدماتماتكي ها إلهي قيرها قصية ما قطور وحقا إشار إلهي عافية واتشوكا ينك اللي يرادو صدح شركي صودر يا جبوت أدي السببا ها بيكا قادن وضي ناج حسن هذا يو جوبا ها إن النبضو مع أنتهاي في آخرنا الله جعل يهاي سيدا وهذا أقصونا هاي محانو إلى دين هاي يا هي تلكني لا أنت إيه سهنا قبطو فري ربي إذا سألت هذا أرور والبوح هذا ربي وحي اللي جوا وذا دكم تاكم كدي آمين دكم تاكم الله كدي وحي نبايا توكن داي واحد لا يا حال لو قف وحتى قطر تاريخ ما يقدو غن تاريخ لسنا كاس وقفنا وباهنا نبرك يقر saadu maalin beeleed haday ka boodayso ha u joojin dhulgaala ha ku dhimanina ka carara ku dhiman mayna wa ka tagaynaa ha way eddo ha hooyo hooyo macaan fiiri ha ilaa imsa joogaysa halkan bil ka dib baan tagayaa bil ka dib baan tagayaa hadii ay bahay xukmo hadii ay tahay ala noqon saasaan tala karan maayo caaw naga boode halka iga soo wa aamino dhawaad aad caafimaad waxa ku tari karo ma qararay intaas duca ku soo marinaya fajar iyo waleel wanaar intaas caawa iga qoslisay qosalkaas kaliya ba aniga xoolo kasta igaga fiican soomaal caawa iga qoslisay wali waxaan rabaa inaan hadana dib iga sii qoslisay ahsan aad iyo aad dib inaad iga sii qoslisaan rabaa oo nambarkaaga aan hadda inta xareesto aan ku soo waco سبحانك هو ياسين رسولك إلهي همير والبا حسبنا الله ونمع وكيلا يا من السين باقا قد يسوى عدو وحن كاغشة كيننا
ina waxaan rabaa sidii tabletka inad medicine inad iga dhigto balan ilaahay waxaan ku galay iyo balan rasuul in baa xukumaa inaan intaana tagin ka waraabiyo hada waxa la yiri balan lama qaado hadii la qaadana lama beeneyo ha beeneyn waa ku soo wacay haye allah yakhliik shukran walaa baasadaya haye maama marka waxa la leeyahay hal fariin hal qad minaya soomaali hal heeso kale tama igu dari kartaa dagaysho dhagta isii waa ku sii لكن دوب كسر كوكو قاتل بس وخلاص انت كنت انت كنت خلاص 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 اروح انا قف اروح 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 دوب كسر كوكو قاتل بس داسد هذا الواحد ايه ساكي ربح شي كذا اي نبي تقلي اي ذا خصوصا وقف صراحه بس كبح هوش قعد هوش قعد روايد وين الله أكبر سويدن السلام عليكم ورحمة الله وبركاته ولا لا أهلا وسهلا والمقعة خير الله كسي عاو آمرا دول بيلا فرده فنانة دقرنك صوماليات يقيا صوماليات يعودك مع وحام نبضا صومرا عاو مهاتنق الحمد لله قارب وذي مشيك هلو سوى دولا الحمد لله آمرا دول وانا ما شاء الله وأنا أركي إلهي عافية وهو يسوماني سفيعة أولي سفيعة أولي سفيعة أولي سفيعة أولي سفيعة أولي سفيعة أولي سفيعة ولا المقلة يدك إنت عسني شيء إنت أي شيء إنت عرضه ليش ما شو يجيبه حاد هادي يا هاد وحنا معها وح والقفكي هذا لها هذا كيف بين شجعي هذا لو كين رو شجعي هذا لو إن الله مع صار ميدل بقى قابلنا لكن يمشي أنا ضد البحر إن المهاد نقو عريسو بالشدة الصومالية أنتي لعقت أصوات دقي أنتي عاوصي أنتي حنون كده لسعتي أنتي وربعين تسوق جلسي أنتي أنتي إلى حنون ستي أنتي إلى حنون ستي أنتي ود عيسي أنتي إيد عيسي وأنت سوا أنت وحكدي من آمن الدول ولا شيء أو قبر صومالية هذا وإلهي سبحانه أمر يعني القرآن كله يقول إنما المؤمن أخوة لما أرى ككوشجا ورالك إنما المؤمنون أخوة سماها ورالو ولسه تع إن بدن بلسه شقي قلبي كان كأويا بنأذك ما هي نصاب من دجا محسن سمي وحسن سمي كحسن سمي ما تنفع بنأذم كوش الصمي إلهي بكوارك سبحانه وتعالى إلهي إنديه سؤال الصيحم أوح البقرة إملاك نصارن طاي لكن إفاني وحكفي عن إلهي بكود داي أمرا دول وهو يصومالي وفنان صومالي أنا ماشي أنا صومري يا مرحلة أنا صومري بنقض بس على كمان هري إلا أن أجادو إني أنا حبا إلهي كبر سبحانه وتعالى أمرا دول هبلي ذاك يا رفديا يعني بن قفل بوح لي كيان قفل بوح لي كاركتر لا يسمي نحرس بولي أنا قبرا هو يصومالي ما هفنان ذا قرا وقف إلهي نحرس سبحانه وتعالى سيبه وضع عبد حتى فنك وضع عبد بن آدم ما هم منافقة وأنا صار كيف أنا أنا بينك وشيء ما الله صنع الله ولا دك جرحته قف معك أمر نس أنا جو حسي وحيقة بوقف يد أمر نس أنا أكو قبنا لكن فيسبوك إنه هيسوي عمل على ما كان واحد شوكته ولا قف كونه بن آدم قفنا وقف لفهم وقفنا وقف قراعس وباهم آمن الله وقف فهمت أنا أقول لك واحد أقرع يا ذك الصومالي حنون بضم بآمن الله رسول ما هي نهبين كسيدين شيء نقول ذك لقدر عليه لكن وحويان
إن ورالو كليه بايمكا إن حنون كي كليها ولي تاغن عاوك وحي كسو بحدة صفايسين باي كسو بحدة قلبي غورت غورت وضنو وماشي كده حقا يسيبا الحمد أم سوها بينام كو أرتعوا بأدي سو كرتوا القلبي هدانا هدانا ودها إن بريش كس قل هين ميان كو إمان الله قرقا قاس أصف والله ما يا والله الحمد لله والله الحمد لله والعاف ما غبا هدا كليه وحكا دبال آمير دولي أفرتن كون أو دولار أفرتن كون أو دولار كليه وحاولة إنجليش وحاولة واحد دونتان طوش أما محيطوي سومين لاندر أما بوتو لاندر أما سومين لاندر واحد دونتان وحاولة وأفرتن كون أو دولار والله عدير قفل بها هل مر هدي لي ايغور ما ما عرفتي بس ودي ودي بي دتك ايغو اورور فران اي بليف انا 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 وين اي اورورنا يا والله بالله بيكوز انت كبدنيت دو اي قبتين ها هل دولار ما حد بيس والله العظيم 1 دولار قلت الصومالو هدي سا صور اكيسان الحمد لله الله دمانتي لنا أسطرة أنا ونا أنت كادم وحقك هكذا ما شاء الله جزاك الله وانك وصدها ذوق كلي قبلها بشان كمل نهاي ولا شيء قلت هاي yes. لكن وحنا كود درداري ولا بركب نيرها سوق نسوق ولا سريس إن هاي سد شعري هاي أدي شو في هاي شعري وهذا كرر نطعن وين الأمالي أذيع الله تجاك ولا شر تعيش وين أكود دردار كم هو حلاه صح أوكي وانا وقى وانت وانا وقى الله يخليك واحد ترى ورا المعان أنا ودوان دار أنت وحشيق لكن نقدا ما بكون العلين كان موقته لكن واحد ترى واحد أركي ساحة بلا صومالية أما يعني سواء سكحرا تماها قاوي وقلب قود نظيف فيها واحد أركي سقف صا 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 دوا صابة والله العظيم وصا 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 وإن كيدهن عظيم إن كيدهن عظيم إن كيدهن عظيم إن كيدهن عظيم ليلي مرك حجاب كان يوحن اسكو مشغول سن ضل وقلبك قف هضار دعين وحق بن ادم كعونين او يبين الهي شيغن او قف كا دونن ظلمي اد كسمين الهي ادو وحوتي خلاص لكن وان اس حجابيا اندها قرينيا سن كان حريا فتودا او هضر ادو كان هلكيا او قران بان قعانت صار وان كو دارنيا وحان waxaan soo sharaxay waxaan doono oo hadra munaafiq baan noqonay maanta infa ma garatay waxba al hijab inniya wa anniyada hijabku wa anniyada ana hijabku un baa gaadhay man hijabkana insha Allah waan qaadan doonaa ilaahay atu subhanahu wa ta'ala ku qor wa qaadan bini aadam ma qaadan isha annaalay talab maaha annaalay talab baa wa waajiba wa waajib ala kulli muslim baalig wa ogahay wa ogahay wa إلهنا سبحانه وتعالى يرى ما تشاء وحول بالهورك سبحانه الحجاب النية الحجاب النية هذا إله سبحانه وتعالى قفك بن آدم أنت بينك شيئين وحق اليتيم عنين وقفك الظلم إذا أنا ظلمي جسكو ساعدين وبن آدم حقي صعون وبين الشيء أو ظلمين
قفك أصل قفل بوكنا جاي أدي قفل بوب عيسان إلهي سبحانه قال يا مسلم دعاء إلهي دعاء سسا مستجاب قفك دعاء عيسان كلا لكن وان وحربان قب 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 ما شرط تضرب واحد ضاع وحن وضاع عدم بين آدم كإلهي كان ملان قال تضرب إلهي قفك أنا كأتكو تاسان وآمن سنة تاسان مه قفك إلهي أبو رأي إلهي أبو روسي كيان وإلهي أبو كأمان هل بس حق بين آدم كان عن أقوان كان إسكيلال لكن كل لكن كل لغو أديك سلابة وبلغو أديك سلابة هذا وبلغو أديك سلابة أقوم بلغو أديك سلابة ضعيف بلغو من إن دار لغو قف صو كم بلغ لغو وس أقوله من اللي وارن ها أمسى أمسى ترى أمين العاونينا وارن فرانسيسكا الو السلام عليكم والمسوده والمعاني هذه يا سوده والمعاني خير الله كسي هي مقعه ولا خطر عياد بن كسر وين خطر هاي ما انت واحد شفت امن دول ولا او سومااليد ام هاد علينسا قبلها سومااليد ولا سومااليد وحي عاويو دن ام كان يعني انت وهدي انت دعيسي انت عاوسي انت ايد عيسي وام هاد علنيا نعم ما قاعد اقول سولو خضراء ما شاء الله ما شاء الله الى سبحان القراء ما صريح انا هاسكي امين امين انت الله هاي ادي انا ولا الدر الهي الهي هاكو تشعلاتو شكرا حبيبي الهي هاكو تشعلاتو جزاك الله ملائكتنا هاكو تشعلاتو إلى رحمن كون والكوبرين إلى حفظ طريعنا آمين معنت آمين ما رقتي مكيا أحمد ما شاء الله المعان آمين أنا الكويتي أجي أنا ولا المعان بروح شهادات أنا التعودة. جزاك الله خير. قلبي في أبطال. وقف. الحمد لله رب. أنا قلبي في النجيف. آدي جزاك الله آدي. جزاك الله خير. جزاك الله خير أختي في الله. أنا غرام شان كل لا أريد منكم جزاء ولا شكر إلهي درتي. أدي. أنا كود ما صنعت ولا المعان. إلهي درتي والله كويتي على هاي بروح شهادة واي قلبي كذا يا النبي وقف قلب حارر ونكتر المعان وقف البون بكريات هذا الله ما عرفتي. نحريص جزاك الله خير جزاك الله خير قف قلب في عوي الله يعزك جزاك الله خير والله والله قف نحريص بدنوي ما شاء الله جزاك الله خير جزاك الله خير اختي فارق تاي ولا الوالدين تدعيني ما شاء الله ولا امين معنت امين ولا شيء امين ولا شيء امين امين ولا شيء امين امك وافرتن كان كنا دولار بانك كحوله هبر يقرع البنك انت نغرس فرت كل دولار وحب معها والله عجيب ما الدولار اهانتي كواس كو قادنا يعني وقتها افتكر كل دولار وحب معها هل مر اهدي اللي يقر ماذا ما عرفتي صح ها هل بل اغور يكون بحين كريان وان ديبي يكون بحين كريان ها بالعادم ان شاء الله ولا لو ان شاء الله وحي يطر النسيدي قفت انا وحن هو ما تقانا ولا المعان وحي إيه قرن إن أنا نسيجين. نعم. حتى إيه قرنت نعم. هاي إن قفنا كقال. إن محد إن أمضي إن تمركلا إيه كعان أن أبريش كاس أن سامرو والحمد لله. ما فهمتي؟ نعم. أنا قال لكن وح أمس سنة هاي وحي إله إيه قرن إن أنا مريو. همش؟ هنا هنا كي قالوا أكو فرح سنة هاي ها ما أنت بوعني قصدة إذا لشيء كي سنة إذا لصوف ليه واللي بوحن صوف والعمارة والله لبا استارس مفول كرين
عمارات ده دقنتها هاي إن إن أمال كيسي أروح عسكرت بعدين وأفر فلور وصعر لكن أفر فلور أفر تفلور والله إن أنا هالمر إن أنا نص نص أسوأ بودي لوحة عفمات وقالي الله أكبر عفمات وقالي أنا وان عرة وان عرة وان عرة وحنا ذا نفط أكاب والله عفمات مي حتى عرة أكسس بيكوتها الجو ما بحنا عفمات وحنا نوم بقى ساسا نسوق كلا ما شاء الله آمينا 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 آمين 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 ولا المعان آمين شكرا آمين. جزاك الله خير ولا المعان لا كبرك يا ولا شكرا عليكم السلام ورحمة الله وبركاته الله كبرك يا ولا شيء ما شاء الله ما شاء الله أمر كبر وناكسن قلب في عن هو من بيبدأ ومدى نساس يود وناكسن تها والله هذا كان يود وناكسين أنت أنا وأنت يا رب وأنت يا معها وأنت يا استقامة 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 هلا السلام عليكم استقيم عليكم السلام ورحمة الله وبركاته أدبه السلام يا ولا سودو ولا شقالي هي مقعة ودوا ورا المعان وحل إرادة سورة لدا سورة سورة سهرة سورة سورة لدا ولا سورة هكذا شو تسورة ولا لندن لندن نجوها حبيبي ما شاء الله أدبه السلام ورا شقالي ما شاء الله هذا وفرحي والله مركان عاوة كم آمنة دول يس آمنة تعايد قلبي وناك هي سمعة الحمد لله هب معان هب معان إلي عافمة هبرير آمين هبرير معان يا والله إنا إي مرقوتين أو صوماليو دن أي مد ميجو حتى ميجا ليجا صقرع تولوين كحتى ليجا صقرع والله دكتي هذا سمر دان ساسة دكتي هذا بس قف بس كل جيدا يعني يدجعل قف إني يدجعل ما شاء الله آدي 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 الله الله يشفيك هذا مرك فيسبوك فراح عنك أركي الله أمل في صلاه أسير كل أمل وحنا كسم بتهلي صارم كم هذا شيء أكم سادة الله يعزك ما شاء الله ولا المعاني وض ما حسنت بقلت بقلت مرت آمنة دول عاوة الحمد لله رب العالمين ولا شوكتها الحمد لله وحي مهمة طحينا وحويين ولا عرب وضن كيس ومالي ضرن دبعتها كتاجن ولا قاتشونا تطبع كسي لي تآمنة دول لكن قف كان دقن واكل وكو حق شرن سو موجود ولا معان مركا وهو يسوى مالي عرو بضن رشي وأبونا ولا عرب دباتوين فربضن صوم مرتين هندرا الحمد لله رب العالمين بتقوى بس ماذا حاب ماذا حنون كابلا قعبنا يا وضع الشيء أمرا ماذا حيحنون قبل أنا أقول شيء هرقب ودري سبحان الله دري بس سكرات لا مركز نقول أنا قا حنون بقى يقول قابتي بقولي وحنون صرها ما دي الحمد لله إله بقى نارت مركز تلفون تد إيش دران آمين ولا لسكور ولا الحمد لله والله ذن بقولي ما دين سكرات بان هاي بقولي أفكي قال قوم مغلي ما شاء الله واي سكرات ميهي سواني قاعد ليا ما شاء الله سواني قاعد ليا وحنا يا ما شاء الله النال وبلين نفط يقول شفتو الله يعزك سكرات واحد اللي رادا قفك هي يهاها بالهين الحمد لله الحمد لله شكرتم لأزيد النقل الحمد لله ما شاء الله لأزيد النقل مرك واحد بلايا الله ما صار صدو إن عذاب لك بلايا الله ما صار صدو مرك هذا بضم با انت درقين وعلوش انت الله يقاطي أو حل بس أو كيشي أو قرية نستي أو تتكلقي أو عري أو عبي هندرا إلهي أو هندراني وان دباتي سنة بسم الله الرحمن الرحيم اللهم لا تجعلنا إله وكوان إله ونباتها نطس ربي أذانك هاي حق بنا آدم كرا أما هالنقطة حق صومالي أما هالنقطة حق عيدي أما هالنقطة حق ضلير أما هالنقطة قف حتى ولقى أنت بنوشي بن آدم حق بن آدم كيدول كاقي عيد هذا وحي كوكول هذي هعوني هالكا همري حرام الله قبر قادو قيد أفرت مكرها وقص نبا وحود مسوى الله ومتر هرتم كوش تخطك والله مع الله ومتر نبا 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 حنو صدي نبا حنو صدي لعك تساو قدر قيد مركي وحنا وصلي بوحودي سكرات علامات سكرات كوا سوشي عن موقت بن آدم قف كوا على وش عن موقت هو سكرات قف مكوا سكرات ولا تصو بحبو سي قد بيا موقت قف كوا مكوا سكرات يقار وحلا تصالة ليري
إن إنه بلاي كوسي صعده عذابتي وارو مركو بقايا لي قفنا وحلينا هذا وهر كذا قفنا وقصلا تعب ما هاي تسمع تعب ما كان عاصي ما تسمع كل ما نقف كده علامات إلهي وتصور شنيع عذاب تسموك ها قفنا كحمون خلاص تصور وفكرة وس حسابي وحلا وارح نوصلي حمون كان صي وقابطي ها يا عمدل قابش هذا يا عمدل ماي يا ندعي يا الحقي صعوني يا كاكسمي يا ولد ما ده هاي وحلا قاينا نعيد ندعينا وأمسية حرام والله سيء أنا جم حنون كاس أنتوا يقول لعي إلا يوها حنون 2001 ما شاء الله ما شاء الله 2001 I know ما شاء الله 2001 أنا جا قولي بب إن إنجليز كمركي إن مركز 2004 كيف صار قلعي أنا جم يربا صار قلعي ما فهمتي مركز سلا قبر بان للاي ما شاء الله إن صدح يريحنا وين وتي ما شاء الله افرجل هو انت نعم وواحد اسكو خيغي ما فهمي ما شاء الله مركا حنوكي وحا ايغو دحاي ان اغاشو الله اكبر ركبا فينيش و هو دنتي 180 ما شاء الله دكتور كي با ليغي وحا ويت اللي اسكو جرا 1000 أو إنغريز أه أو إنغريز كأول شيء الله أكبر يا هلا دكتور دكتور يهود أه أي وحي يرين تصاي أجي أنا طاير تاع أفريكان مدو هذا وا أفريكان مدو عدان كيف وقت هاي كوميتيشن كجرة مركز سوري أنا طاير مدو يا كوخر أي تشانس كا وخر ريالة يا كوسي وحانا ويلي بير كذا كويك بقولي مانايا كويك نعم أد بقولي مانايا الله أكبر سيبوبسيس ودي مانيا مركب بقولكي لباتن بانور الله أكبر لباتن كيبا حب أسعطة مركب يري بير أو لأبورا يو أو حجري ديق لفريسي لما سينا يري بير بني آذن كأوهري أيضالة لكن لكي قيادة أكو كنستو يري هي نين نختار كأه هسبتالك أو أوتساد كسو شقتك يري أيا شل صوغالة الله أكبر كيما بيركي سلسي ياكسي لا ياكسي سبحان الله بل وحاس بل فير ونعم حكو شيغاي وحي كو قور ان هذا سيغين تو دوك طب وحو كلين وحاسان كاسان مدو بان لو ريحي ما اساس ما هلا وحاسان كاسان ساسان سمينا ورتي لها كو مقن تي لها كو مقن وان الان وتعالى اما عرتك اما دورتك اما وحا دونتان اسكو شيغا مرك الحمد لله الحمد لله مال تاس إلا يمانت وحنو سنة هدنا ساسا أبوذي هسا أسميني أن بر مشاكلوين يبرامج أسميني أيضو كل ذي فلذو بير كل ذي بدلي دي كر هاي بلاك بلا شرلة أنت سو حنو أنا قبى أيا هدنا حنو كلفت الكساب إنكرا يا بعاني نبغى تقولي ما نبغى والله هو إنكرا نبغى نقول لك حافظ أكثر عندك إلهي إما قشيم الحمد لله وحول أمالي وننك والغياب ونن متعلنا شغف في عام إنجلس كل شغين تري شقادة بروتار كنقد بس كل بوك هاي وطبعا صورنا ما كان علمي بس كل كنن كود الله يعلم بقى الله هاي بالباب وابو طاوش تجيم بس كل بو وضع أكساس بوك اللي جانا يا تمية قانا وحب لك الله يعلم وحب الله يعلم ما أنا هذا شقك لك شقي سو حقول يا عارف حول أم حقول الله ما عادك ما هذا وحولي أمالي نفط هاي قبل هذا أنا أرداي سكت أنت شيف لها أنت شيف لها تطبع وحربة حنوك بسيد دي ليات حتى صحة وكرت دي لها بلاد بسيد آد يا آد وكرت لستيري ديسان لايف بان كتير ناين داية عاو نوات بلك قفل بو عاو كليم أنا نافتان وكرت دي ما تطبع اسكا فيسبوك يقول سوق راعي الموكت لا هذا الدي لا هذا الدي محاك هذا والله المعلم كتير تخطل أما وحي رمان دكي دي جري صو أورورا صو أورورا ها صابت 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 ما هصابت لنا يا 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 محبط قفكو ما هي ما يا دكي والله بلا أد صابتين وكاس أوي صعطة ويقال كفيسبوك مشروعنا مشروع يا ما والله
ما يدك صو أوراي هذا وضدك شركة ولا صو أوراي أنا شيء وحنا خلاص شاكة حقيقة لقوها يا الملئ أنا كوه معايا شاكة حساسية لقوها يا دادي شاكة حساسية لقوها يا الملئ أرنس فضعة وحنا ماي والله ماي والله ما وضد با تأدوك القصة بينا يا كعليه دي اللي هذا والله بلا مقال ده وصوت شبيسة والله ما ربنا والله ما ربنا أنا وعندك والله قصة أنا كم غرابين لين ما يبي أنا لي حس لقى ما حس ما بلقى قبل ما الله قبل مرة أمال مرة عصر كي مركز سود برمان مش قدر عاو تاسان كهلا يا تعدى شقرا يا حير هذا ترى حاجة كسي داو تسي شرك رئيس الحمد لله هادي أد الحمد لله مرة لا مرة بولا صويا عايز هذا الله مهم يكون هذا الشيء ودوني داد وحنا دوم ويا أرقبل وياه بلا آدم محاوض ضرا محاق من كلها بس لكن فضي حد ما صلينا يا تنقل أمالي نقى صوماليا برناحيكو ما فهمت صوماليا مشكلة ده حيث تواب إرقتاب قفو البميش يساوحو هبون إنو مسؤول كل نقضة وكيف كرسوده ودن كيس وهجاتين لها ويدت كان هلك جوك هلك نقود ضيع أنا ودن كنا نقود ضيع ما هو الولد ضيع يعني مرك إننا جانس أنا قال له ما مبرمتي دم بينه وما شرت ذا قال لي يروى يل إحداحات كلي صح أباها ما هي إن عينيها إنه كلمة قف أنا واحد تعالى قف البمصن وإلهي قانون استعمال كلمة حسبي الله ونعم الوكيل حسبنا الله ونعم وكيلا بس تحسب كله حسبي الله ونعم الوكيل حسبي الله ونعم وكيل حسبنا الله بعدها حسبي الله ما حسبي الله بعد ونعمل حسبي الله ونعم وكيلا كي وضح حمار حسبي الله كي تذكر اللي بيو حسبي الله كي وحسبي كلمة داس هو كلمة قيمة بضل حسبي الله ونعم الوكيل إن أدونك هو الواحد فكرت عقلي ما لا يضح والله ها سمها أعوذ بالله من الشيطان ياسين عليك ولا شر عليك وحي أدبك سنة اسكتارة نواء واحد وزبك الله ما تقولوا كواد اسكتارة واحد بركة أدونك وحوين ولا هيدب ولا كهدمين مسلم كه قف نفسه يعني حاسب نفسك قبل أن تحاسب أدو قس حساب أنت قف كله حساب ده استمرار وحين كسر على صومالي السياسي إن قدر آمن الدول مرك أرنت تروح وعينك والله وبالله والله آمن قعنت هذا مشين بكوشرة مرك مشين والله أنا مرك عشتار كجرتين وأركاي ما لنا كقرع ما بهذا مرك حساس شو كل الرجاء مرك ما ضايق مشين كان مشين كان مشي كان مشي كان كنا بدي عانا مالي ويا مالي هي معاد مشي كان سوقي عاوي موجد ما شاء الله يا مشي كان الانتيس يا مشي كان كلته الله يغ خيره يا مركه لبدا مشي اللي اسكو خيره خليف بدريمي كان كان صار يا قشم هذا ما هذا شام عبيا هذا شكوب شام عبيا ان ما انت ان مقضي ها ان حدنا بيا دويك حتى أن قاتب بيان كقاتا سمع صح وح الله إلا كوب شا كوب كشاء ولا يقشبيا الله هل كاس على قشبيا وكم حياة أربطنا هل كاس على قلنا يا من هل كاس على قلنا يا مشي كالجو حريا من ندي جي ورتشنا يا أو نظيفنا يا أو حك سارة يا وسق دي كل ذي وحقة بتوح وين أدي شقون بهيسا هذا مركه ولا الوحي رانكو يدينا هذا معنا هذا ابنهي ولا كولابريشن او شيء الحمد لله ودي وكلدنا ان مركه هذا وحا ان كل دي بارا هذا ها اوكي افرتن كل دولار امنه افرتن كل دولار $1 لوجه الله تعالى لوجه الله تعالى يسوى يسوى عليه الصلاة والسلام الله يقفل بوحه أدق يستارون في قبرك وغرية داس ترو والله ها ولا عرور أجانا هاي ستة عرور تولي بابا قالي قال الله تضبع ها قال قال يس قفل بقى ماشي سح القامو سيدوري لو قرمة سو ما لنا حاجة وقف في عنا رودي ما قرر ها إن شاء الله ما مخك أنا أفرت أن تكون إيزي وعي سيارة أنا سيارة كشفت أنا سيارة هاي هي هبرير معان هاي هبرير ما تسنت هبرير معان هاي قرحي إلهك بركة تانك معنا ما سنتك إلهي دم بركة ما كان أمر أمك أفرت أن أفرت كاس دان هلو كل ذي أبرش كذا نوري ما شاء الله سلام عليكم ورحمة السلام عليكم أهد بكو سلام يا ولالا معاني مقعا ولالا أهد بكو سلام يا ولالا مقعا ولالا معاني خير الله قصير عاشا عبد الرشيد عاشا عبد الرحيم عاشا عبد الرشيد عبد الرشيد مثل عبد الرحيم عبد الرشيد عبد الرشيد عبد الرشيد هاي
سودا ولا نوروي نوروي ها الله يعزك ولا المعاني عامر دول بعوي لتشوكته ولا المعاني فنان دوا تقانين هو صوماليات حنا بدن صومرتي إن بدن دتك ودو عين صوماليات بيش كي صومالي محل توتي كحران فيسبوك جيجا وحنا بدن صومرتي وإم كان وضنا على قال إن بدن بودو عيسى دو عدد كوك عدينا إم كان توه دوا كلي لا كل يوم بواحد عفرتهم كنا أنت كلا واحد سو ما لعبت ما يسوى معنا والله صعدة والله صعدة عمل ده الحالة ده والله صعدة الله يعيسك والله مركا أدي أدبان أوفر حولا أركت ذي ذا وجبس ما شاء الله تدبا وحي وهي سيدي دمتي او ماي قاربا وحي يرادو وين دمتي صدح جرب يسو قراي وين دمتي ما لنتي اله اي قرار دمانايا اله كما جلا صح تام او بدل فدا اله او قرار دمانايا ما شاء الله صح قرح بلنتخاي ما شاء الله وقلبي وقلبي قرح ما شاء الله ادي انا فان كذا احي ما شاء الله ما شاء الله مركا ادي ادبان او فرح سنهاي ارتدي ونفسن ان شاء الله ما شاء الله وشي دمنا ان شاء الله الله سكرا فيو امين عفماد خير خبرنا الله قصي امين ان شاء الله امين عفماد ان شاء الله ولا ان شاء الله ولا المعان ادي ادبان نسلام عين امال كيس ايهر لندن باني مادين اكتو اكتو لكن ويسر تجيل ويسي اوكي والك عربت الجاهد أكثر من جاهد وصانو غنون إن شاء الله بإذن الله إن شاء الله ولا الأب وقصر مع عفمات خير قبرنا الله قصي الله آمين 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 جزاك الله خير السلام عليكم ورحمة الله عليكم السلام هيا مع أنت آمنا تتكلم بضحك كلها فنك تشوتش ها هو هي صورت مصر بس تردارة هذا صوضة إيش إيش سيرة صوت وادو أنت ناقبة وحليري ناقبة وحليري لا دا إسكت دا واحد ما كسيت رأي نقصده ولي تاعي هذا شو تي لا يرى بحاول كل هذا مت صوضة صوضة نور هلا السلام عليكم هلا السلام عليكم أهلا وسهلا ولا صوروا مقع ولا لا ولا ما قاعد أول معه سود وانك مغلين أول على خير الله وسيم والله ما يصوم علينا الحين هو يصوم عليه هو يصوم عليه هي ما شاء الله آمين ودعينا خير لندن أنا هاي مركز أنا دعينا ما شاء الله يا عاصم أنا وسيم أنا دعاء دينا وش قيسي وطعاو آمين ما شاء الله وأنا هذا إذا صفر لي دعدين أدب وشقي السما شاء الله إلهي عافي ما بدن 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 هكسيه آمين آمين وحافظ أنا هين غير جون كلي تقول كي عرفت الولدين جستي ما شاء الله تذكر واسكح إلهي عافي ما بدن بدن هكسيه واسكح إجنا دتك والله ها ها ما شاء الله وانكجعلنا إلهي درتي سانكجعلنا ما شاء الله إلهي هكجعل هذا ملائكتنا هكجعل سبحانك وجعل إلهي درتي ما شاء الله ما شاء الله إلهي سبحان قادرك الضوء هذا كل سوء أريجي ها ها فسها أظهر إن هو يو أظهر إذا رالي أروح من إذا ما هو جعلك واقني ما أنقوقه صح ها قبضة قبضة يا فارس كاغان هيس كاغان سوا وبين كم جعل والله إلهي نكجعله هذا البهذا البوك أنا دقيسه هذا البهذا البوك أنا دقيسه هذا الظاهر بواحد تري مر كان فنك هي ساق هذا يا سلام كسر ها عليك عليك واحد هم مر رياضة واحد كور رياضة ضط كان يقوله يا سلام ما عطك الله يعزك واو واو صوت الذهب عليهم تكسر نع وكهبين بالرياضة وكهبين صاب هذا صاب هذا ها قفها هذول حما يعني فنك هرت قفل أروان دقيسته لكن أنا كويس ما أدري إنه مركا واسك هو بحنا ولا قتيك لا مركا دلك واحد كله حتى هم بحنا كله هم بحنا واحد كله يوض أنا اللي عليك هلا خضر الظاهر واو وكفا حقدم بي وان رياضة وان رياضة مركا بني آدم قدرنا والله شيء قدرنا ها ها سما قدرت كوشي قدرنا ما بلو مايا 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 رنت والله إن أنا جا قفل بس علاش وحكي جمي تران علاش أنا جا جمي تشتري إن أنا فلكا إن أنا كس إلا يعرون ما ذرت وسويسي ما شاء الله إلا عرون ما ضيع وانكو جاي وبحك عن كانها أنا جا سلام يا سلام مركا وحي إلا عيال نمدي أن سو ذي يا إن ووح كقبنا يا مكت
إيفن هدا أركح حتى هذا واحد صار يكلم كوشة ها بابا كان كله ولا كبح ها حق واحد ما هو كنت اللي ترى حق واحد بدلنا بابا عاملين ها مع أنت أرفع أمد إسلام قلوا يكون يجعليه آدي يا آدي صح قفي عن ااا أدق قلبي عن وطاب عبد الله والله الله هذا قلبي في عين بس والله هذا عنه أدق سكرنا ها أد والله لا يدري سالك قلت على حافظنا وما ندري ندري ماذا حتى قلنا ها أنا قفنا سنتاي سعينة حافظ ده مركز لد قرين معانته شافي اللي نعيده نزل أو نزدن ها دونسيل دونسيل ما شاء الله هاي ما ما يسكتون ودقي جسمي ما حد استعرض استعرض أذير يراين ها مع أنت ضدك هاد واو وين هذين هادين وناقي إلى الله هالك قارب أي فدي هذا إن شاء الله كل كجام جون كلي عرنتي اللي عرنت على الدين يس شو أنا أفسر أنا قاعد أزور ودي تقال أدي أدي براسي قصي عن وشرف له يا طوانا كجع الله إلهي درتي سنة إلهي كجع الله هذا معانتو تذكى فانس كان قوة هاي كسبعين هاينا سبحان الله ما لنتا فانس مجري بين معها بين معها والا الصعودة والا الصعودة آه ودنها والا كله الرأي وليو أنا لكن أنا لكن أدوك حوالا يقولتو سيه يا إنا كو عمل قاطو إيفي عنتها والله شيء انت تقولي ما يسمع انت خب من عادل هاو سمين انا قم بضحيقها او سمين حق ربي الهي درتي احنا كوشي يوان هذا البهض هذا البهض البوكي هذا البهض البوكي انا ادري هيا مركاقة هذا البهض البوكي انا هيا داد واحد شو سعودي عربية ماشي كنت لك تعبدو دقني أول واحد حشك تقل امو عمر يسان اسمي اله ويشرته ابي ارس بديو اف كورس ارس لي ها أنا أنت هسه مرق البحر حش كان تجيه أبو دبان تجا وقصي مغلق سعودي كان تج عرب تنقى قدر بان تجا بحرين بان كويت بان تجا مالي أنا نقول سوى ناكسن ولا هي قرر حش كتقول حش كان يعني إلى إنه كوي يروي وإلا إلا غادي يروي هبلو حيل صار لنا أمالة وأنا الدقن ولي دم حوت سكتك معها وأنا الدقين رب العالمين وأنتوا إلى هاي وكو كو قرا وأضمر يسا مالك قفل با او قبر بصومال ما وانا لو يريايه الى الى بصومال ما الى قفل بصومال ما وحكاله شر البنكار يا با اه وحيا ابو حي عرف ايش الموقت ما قدرت ورا عرف ايش ترى تاغن هاي تليفونكي يعني وحق جزاك الله تليفونكي انا هشام وانا هنا وانا هنا هو يصوم هو يصوم مال وانا هنا وحق يا معناته وانا هنا لما كنا انا وحان اسو غلي وح كلام ما هي تليفونكي ان انا قرتان امالي وكو قرا وا قرا وا 20 وا قد ما 0 2 سو قد ما ما وا قرت هو صومالد ما عم عاد شنو هو صومالد ها ما قاعد يب مال هذا ثالث برند الله الله يس الله يعزك والله يس معناته جدا امبورت المهم والله انه وح والتبرعات وحنا ما يذكرنا الله لكن أو إحنا تعيش فنك ولا مدح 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 دتك حتى كبح فنك قارب ضم يمكن تفنك هاسي موسيقى كداين دفك كراع تام كذا سرته ها دفك ها وقت معي وحلا دفك وقت معي هذا دفك هذي اللي يني سكوي قصاد البضي والله وقت معي ما شاء الله نوري دفك هسا ما شاء الله السلام عليكم السلام عليكم اهلا وسهلا والله سولو والله الله يعزك سو ديشنايت اد بنكو سولونا ولالك مقعه ولال خير الله كسيه عثمان على دام محمد عثمان محمد محمد عبد سمها فروم نور سمها ها اد بنكو سولو مع سولو ولال خير الله كسيه والله ولا شيء هذا قرط عثمان الله يعفر الى حي ها الحمد لله شكرا ما
شاء الله. يا بخور بعبود. ها. بخور بنحب الله مرحي كده مالا. ها. أي نموان أيان وحان وعشك أجيه وايب. يس. بطل كلا يحيطة عمي خاصية بين آدم كلا بطل كلا عاصمة تغل. ها. ما أساس عام أنت أخيط لغاية كمسي سيطرة. ها. يحيينا. ها بخوا. وأنا بطل كلا وانا كنت سالك عطال وايب. أدي أد. وانا إن شاء الله وحكا الله ونمون. آمين أبو آمين آمين أبو آمين إن شاء الله أنت سامرك وكسام الله يخليك والله كان كي والله معنا شكرا والله معنا شكرا والله الله يعزك أنا مبسوط إن شاء الله ما شاء الله شكرا ما شاء الله هاي والله محاك آمين دفكة دفكة وكوه صادق هاي هسه هذا مزق بحرام لكن دفكة هاي هلا السلام عليكم. أهلا بكم سلام ولا هلا السلام عليكم. أهلا بكم سلام. بقى عوالا خير لابسية. أبو أي وحالي دها أنا كفرحين القباف أمن دول وراشي واي. هيا ما شاء الله. وجعل أهلا وقفر حسنا أمن دول إنا بقارك ما شاء الله أباي معان وارون لايف مصور قالوا. أمن وعاف ما ضغبتا وطوي لتشوكتا وقبر وراشا يا. يس. إلا أكبرك يا رب. يس معان. وحوالي وحاولينا. يس. صح ولا لا حاوية ولا لا خير لك. وحاولينا أمن دول وحوالي ماشي لو قدر أدي أكون كيد وقشوها دي كلبا. أني كفرحية هان ديارة لا هاي فيسبوك ما كبح أنا كنت أبايا كيو على فيسبوك كتير وين كي جوا أنا عمد الله أنا وايد تقارن فرحين القوافة مركي هو يدري ما يصير يسأل ليش ها فرحية وايد الله فرحية أبايا معان الحمد لله أبايا معان وفي عنا هاي والله عافمتك يا أبايا الحمد لله أنت إله القمة هذه وعافمت قبا والله هذا أكفر أحسن عيوة أقصى وعاية ها وحي رأيها أرسن كل ذا أسلاء ها كبدها كل ذا جري يوليش كجري فيسبوك ها وحد اللايف كا حد يسكو سوقنا من بغل بان حتى وحي وقود مانا ها والله انتس كل ذا يوفي لنباني ها مكايك مكلايان بليس ولاشينا عاوينو انتي كالفنانين كل ذا سوعة وسموكتاي ها مركا دري الفيسبوك هلا كعو صح بيش قامل كسون صح غير فيسبوك هلا كعو هلا السلام عليكم اد بانكو سودواني ولالكي سودو مقعه ولال هورتا اد بان دين سلام ايا ان امال كيسي ادو برامج كتا دهين ايا صح ايو برانة درونتي قالقا دهبكا دهب هلي كبن ها والله بالله ورونتي ما شاء الله ادي اد ايان ادين سلام سومالي انا وقتان نهاي ايسا وان دقي سنة قارب ده هكذا شيء هكود دقيستين قارس على عدوي هكود دقيستين ها قار قرية قار هلاوي قطنا وحاجر قار أعوذ بالله من الشيء دام الرجيم أعوذ بالله بهاي نقدمية قاس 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 قلبة عينك قلبة عينك قاري ها ما يكون دقيستين هدنا فنانين تهدنا الجاي فيه وحوي اسكدايو تاسوا الهي الهي بل الا ورميش الهي باكر وقف الباركه واحد نين با وحوري وحبان حضيه يما اركا الهي وحضه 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 ما انت ود بس قد ربا صلى قول ها برتو اين السلام يا ارتو الله يعزك الله يسلمك دوينها اداونا اي سومااليده وحي هرتو شيغا ميشان هرتا ان dadkan sida kulli aan filay barnaamij baa loo soo fariistay dadku waxa way waxa mooda in markasta ay meel kale u talabsanayaan qofka waanadan waxa loo baahan yahay qofka si gaar ah in loo waaniyo ilaahay ka tashiga demokraadi wala macaaro dadku waa dad laakiin qof walba inuu waa dad dad baxay ruux baan leenaa dad baan wadanaa somaha
قفض محمد صوبرت علم واعجيب قفض صوب قاتل وحنا كسر قفض ليش كسر عاي ببلك وعاي وارين بقص بالله أدي لكن ضدك بركة ضدك عصوا ضدك إلى هيري فذا حد بني آدم والله أسطرة وحنا وحوش سيدنا قفك الله وش يا لكن ضدر ما اسمع حد كفاية أمالي أمالي إلهي بضدك أبورتي إلهي بضدك قلقي إلهي بقلوب ترجرجة نعم سفيعا إلهي إلهي سجى قلوب ترجرجة قفنا فيني يوم تقانا دي محنكو إرادي إن مارتي يو وناك يو حانكو إرادة دهورت إدجان قليس إعد نار قليس ورت إلهي بأوك إلهي بأوك سبحان وارم نعم نبا لحن سنة صلاة دوكنا يبا لولي مركزو نارتا قلي ناك با متقانا يهودية جير كده كقنا عساني سي أيا وحي كشي با لولي أي بيسي سي كريا dadku waxa uu dhahay inay siiyeen ilaa markaa waxa uu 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 waxa marka Soomaalidu waxaan u sheegay horta Soomaalidu waxaan u qabtay markay noqoto tabacaad iyo iscaawin runtii dad xun ma aha Soomaalida waa good people waa inagu waxaanu nahay dadka quraa hadii ay imaqlayaan qoliyaha ee dawladda ku jira kulli qaar ba halkayga waxa laga yaabaa inay qaar kood imaqlayaan waxaan u sheegayaa odayaashan caloosha waaweyn ee maxaan ku iqadaaye malaayiinka dollar jeebada ku rita kaalaya qabiilkan ma dadka ku oonkaxsataan horta mise qabiilkan maxaa kaliya waxa u isticmaashaan kaliya dagaal maxaan ku iradaaye ma ummada caawisaan xitaa qofka ina adeernimo xitaa maad ku caawisaan wax walba waxay kaga daran qur-aanka gacanta la saaray qur-aanka waxaan ku dhaaranaya kitaabka ilaaha الله يلعنكم يا شباب غبطان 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 نفتيدي ايي متقاناي ايي مخان كو يراداي ريسكي جليساي هيستي اي لهيد قراروي انا حدو قورتن لغا غويي دكتوردي واخ قال جيري صحه هرسه انيغا وحال تريقيل كلمه هارين ديو دينتا او لوو قراتاي ماركا والله بين ما كون شيغاي ولالو ولالو هرت قير الله كسيو انيغا هيستاس مالنتان قاداي ان امدي iyo sida loo leenaayo marbakii qofkii wax noqdaba loo dilaayo markaan arkay ee ardaydi qalan jabisay loo leenaayo aan arkay ayaa heestaas en ninka liirada chocolate maanta waxaan u sii ilaahay waxaan ka bariyay chocolate in ilaahay caafimaad inuu siiyo chocolate waa legend waa ninka kaliya wallahi oo billahi oo tallaahi nacam een heerka wadaninimada heerka aan ka gaaray kooxdii qeyla dhaan ya markii heestaas uu walaalkiisa soo qoray oo hadda xil dhibaanka ah heestaas markuu soo qoray chocolate uu yeeray telefoon buu isoo diray wuxuu yiri Aamina kale waxaan rabaa hees masiiba dhacday in aan hees aan ka qaadno waxaan joogay guri wiil fanaana leeyahay ayaan hees aan wada xafideynay markii baan soo dhaqaaqay gurigii baan ugu imid heestii wii dhibay heestii markuu ii dhibay waa fiiriyo mogta waa qoladan al-shabaabna waxa weeye ayagay adtaagaysaa mogta waa beejka aniga la ii dhiibay qoraarugii ina cadow qoorta laga gooye doctoradi wax qali jiray qamarna may dhaafin ma fahantay markaas iyada ah hooyaday way noolayd waxay joogtaa xamar qoladaana waa joogaan marba qofkii wax ah waa kuwa dilaaya hooyada baan waxaan ku iri hooyo way xanuunsatay hooyo waa ku imanaya indha shareerba soo xiranaya waxay tiri dhiiggaaga ha ii keen nambaraha marka la qoray al-shabaab ay qoreen aniga waxay iga dhigeen number 2 Allahu akbar qofka la rabo in la dilo number 2 maye qaar kale oo intaasbu fiire soo tiri dilay xitaa magacayga meel saada cali maya saada cali waa mar dambe marka aniga muhiimadeeda waxay tahay hooyaday in aan xanuunkeeda ogaado
بهستس بل السدة إيه لا وعدة إدي شيء جاية نعم ودنا نمذه وحيتها أنكوت سايا هو يضي حنون كذي وح قلت جواي هو يضي قلت له إيجا هيكين ها هو يود عيسنتها سجود مرك عن كفر وحكى قصة دعية سجود أنكوت دعية هو يا إلهي غيرها قصية هو يديجا هيكين هاي إيمان aniga marka dhulka waa ila wareega waxaan iri hooyaday oo aanan u tagi karin xanuunkeeda aanan u tagin amay dhimata weena dhimata hooyaday allah u naxariisto ma fahantay marka waxa waaye een wadaninimada waxa waaye wax ajiib ah aniga waxaas dhan waxaan u sameeynaayay ma iga ahayn aniga nimankan een kolba madaxweynaha kan noqonaayay kan fatuud noqonaayay kan la ridaayay kan la saaray uma jeeda aniga waxaan u jeedaa wadankayga iyo umadeeda in aan aniga kii dhibaateysan inaan ka hadlo oo u heeso kii wanaagsan in aan iraahdo halkaa ka sii wad waxa ahay masrij umada u gudbinaya codkeeda ugu gudbinaysa wanaaga ma fahantay marka alxamdulillaah horta madaxdii iyo wadankii wixii madaxweynayaal iyo madax ka jirtay weli nin ii soo istaaga oo maxaad yiraahda bal gabadhii fanaanada ahayd waa tan liidatee xataa intaa yarta ah waa ugu deeqay weli ma arag maalintaad lacagta adduunka kugu dabaalatay oo saa ugu dabaalatay maya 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 aniga maantas hata may ayaka marka halka yimaadaan anaga badxadan waa soo dhaweynaa waa soo dhaweynaa aad baa soo dhaweynaa badxadeena bikaas waxa uu beedki bari sheeg beedku cali waa ajeeb u taabtay beedkaas sheegtay qayladaan quraan ruugii ina caddo qorta laga gooye daktooradii wax qali jiray qamarna may dhaafin qiil dambe ma harin iyo diinto lagu qaraabtay waxaatay muusig balaamiis ma bahan baara isku fura adduun moogta baara isku fura codkooda iyo soota ximaar maasha allah allah yacisiko aad baa ku salaamay jazaakallah khayr markii hore haddana waa u taagannahay soomaalida dhegaysanayso qaarka aan meeshan day ku jirna han la gaarsiiyo waxaan leeyahay soomaalida halloo kuc gabadhaas waa gabar dahaba waan salaamayaa waa mahadsantihiin horta aamina dadka marka heesayaan qaar waxba lagu furaan waa arkay moogta maalintii waxaan dadka marka fananka iyo waxaan fanaanta aan guriga degan marka waxaa la isku furaya iyo iga samee iyo xiqiya qaraan waxna waa dad dabiiciya dabiici soomaali ma cutaa waad gaashay imi qaar marka heesayaan ugu siidaa kan kale ku siidaa qaabka xitaa fuu qaar baa u jeedinba nafaka xitaa qaab buu leeyahay of course wax walba samaynaysa wax walba waxa waaye wax talenti aa u leedahay ama wax aa adiga aadan talenti u lahayno aad xoog ku socoto aaminahay maasha allah jecel boqolkiiba boqol walaashay tahay ilaahay ku barakeeyo farxad aad iyo aad badan baa sidaa xaasid noo dhex istaagay alla maxay u jabna oo tv laga mamnuucay oo gaar layga jabiyey waa waxaa jirta ma taqaana nolosha dhan abaaye waxa waaye haddaad u aragta ciriirina ciriir bay kugu noqotaa haddaad nolosha easy u aragtana easy bay kugu noqotaa waxaad ama jiraan aad iyo aad aad iyo aad السلام عليكم ولا علو اد بنكو سلامي ولا شي معاني امال بكو السلام عليكم ولا اد بنكو سلامي ولا المعاني والنور السلام يا ولا علو مقعه ولا خير الله كسر ما شاء الله وحال عاصمه دوبرتينا يا مكو هريسه ان امنه دول او افنانه انا ارجع لها ما شاء الله الهها كجعلاده اي ملائكتيسا أنا وانكو سلام يا ولالو حتى وحنو بحنا يكلينا نعاونا عامنا ها انت اوهد يا ولالو وانكو كلينا يا ولالو إلا الدبرتيكي قرتي صح أنا عاوني مرتع قيب قاطور الله يعزك ما شاء الله معانتو
والله الواحد دون تدأ من أن حوالد أيه بحيد أنا صار أكون بنقولها هاي آمنة عبد الله وحكوسه قريسة آمنة عبد الله عمر هذا ما كان كبح فيسبوك يا معن أكون كده ولا المعن أكون كي واحد بهذا الوسو قرايا هاي يا معن عليكم السلام ورحمة الله ما شاء الله. الله كيسنا وحنا أجرتينا يا جزاك الله خير أختي في الله الله يعزك ولا جزاك الله خير أختي في الله. جزاك الله خير. أدي أد معنتو. أدي أد ولا. إلى إلى كذا يا معنتو. ها أركت ذي ذي كفر حيان. عليكم السلام معنتو. عليكم السلام. والله من قارب هذه آمن وين مطي مرتين واحد لما يم إله ما تدبر كدلة ما إله قف هدي قفله نفط لو دي بلا بل بني آدم مرة قارب تابع قارب صار الله كم صار كوجود بلا هاي نفط بحدا بفي عنه ما إلا كوجود والله على سيرسة أعوذ بالله حسبنا الله ولا إله بني آدم إله بني آدم أو بحق سب إني بيان دمان أقول حاسد تعرف حاسد حاسد وشرا حاسد واجرة لكن حاسد ما يفلح هدو أفلحنا ما يصلح آه ما يصح مركا هنو لا حاسد كي قفل بقفك حاسد الله نقبنا إياه الله نقبنا إياه الله شركيس الله شركيس ربي ورحمن السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام أمل أهد بنكوس ولوين أول غلق مقعاء وهدو أحمد الله يدعها أحمد دقاني أحمد دقاني دقاني أمينو أنت الحمد لله عاوز انا كوجي دا بيو في انا تخصص ما شاء الله ما شاء الله الله دا امر دول امر دول ان بدن بعد عاوز لكن امر يضح حنوصل اس او باهن بار هيس وطني كور رقاب سوري واحد ورتو كور الخير لا بس والله والله شو اندريم الاله او والله ما كان ما شاء الله ابو امر وحا جروب كان دنبي اريا اسكول راهو اسكو بحي ما شاء الله اه مركا واكو اخانا ولا شيء سوبر صحيح والله مرك غير رأوه قصدتها اللي فيه وراتها ما شاء الله يا مرك تلفون كي واقصة تلفون كار على يوصل عمل يوصل بالتلفون كي تلفون كي ها تلفون كي واقر تلفون كي واقر ترى على كيجو تلفون كي جوه ربات تلفون كي تلفون كي عمل مخاب حنا سو قرية كار واقر كل صهاد لنا شاشة ده هاد مخاب شاشة ده هاد الجو قرية نعم أنا هاد مرك يا مش كمل كبح انا الله يكون مجرى هيك بكون شيء انا ما له اوكي اوكي هذا قرا انا كراسه وشك هذا قرا وشك هذا قرا اوكي انا سوبريس كذا بس ها اما لو قرا اوكي وكو سو قرا والمعانه كذا كان ديغلا سو هذا شيء انا كو سو قرا كو تاكسي شيء كو سو قرا ان شاء الله بالله الكريم ثانك يو اوكي احمد والله ثانك يو والله معانا الله يعافيك امين ابو امين الله يعافيك والله ما ملكته حتى هذا الكلام انا مقلع صدرين وملكته اوه ثانك يو ثانك يو ابو معانا هيا ابو نورو احمد نورو نورو احمد سمعك انا ولادين ما شاء الله ما شاء الله هيا ابو قفل ابو هناك جعل امناي تطكو هناك سوى سهرين موكت انت حنا محل وصلنا يا أسفل السافلين أي دمعت أسفل السافلين قف قلب حول وقف حاسدة يتشاسوس أسفل السافلين وامحي واحدة بتعيبت وخصيصة ما تقوه ضرن قلباتي وطوه ضرن وما كسوك عيب أسفل السافلين بغى شدوه والله العظيم قف أسفل السافلين وحمد هنا قرآن أخرية يا سيدي أسفل رويت قطعوتها تقول بلوني أسفل وعذابته وقفله وقفله وعذابه وحلق قلت لك ليه مكوش هذا أسفل السافلين هذا قلت ترى هذا أسفل السافلين أسفل السافلين أسفل السافلين هذا ترى هذا إنا يدعين نسميه ذي الهواء هذا الحمد لله قارب عبير هذا قارب عبير حيل هذا بركو واحد عاد سبحان الله سبحان الله سبحان وتعجب وتعجب وحنا كنا حواي سبحان الله قفل كل أنتم انا وحا انا وحا اركي قبل اسك سوني سوله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله فحد عاقوير واحد تري قولك افك هادات كو هيس دبات ما اركتي سبحان الله سبحان الله الهي قول سبحان الله ادم وحا تري قفك لغا فجعوي سبحان الله قف ما كان وحا فجعو قفك وحا قف كو دعان وليا سبحان الله
لكن الحمد لله لا بركا ولا ادون كان ولا اسكت ولا اسكت واخا موقت عبر حرب ولا قصد ولا موقت بركا بني ادم بركا في عصمات والله عواق ان شاء الله ما شاء الله كلمه حسبنا الله ونعم الوكيل وقفك قدام القلب كلمة لا إله يعني قفكم أنكم حمايو حسبي الله ونعم الوكيل فيك إلهي ما توكلت على الله يعني إلهي وحل قدا وحكوا من ها الحلو قدا تناقون والله وانقص العا لا توصين أصلي ها والله أمري هس بعد هذا مر أدوك سو كل شيء هاي والله أو وضن وندى ما راح تعال تعال مقدا والكيس هاي تاهي تاهي أو مال ما راح كشبة هاي تاهي تو غير ما بتاجته اوكي بركي ما ضحت شنتي ساس وين قبسنا معك ها بركي صغصن بركي بعشان ادوك ونحن وين ساس ويس وين القرآن كان الوضع ما لو ها يا الله اه والله فيسبوك وكل شيء لايف قد لايف كان قرت القرآن كإلهي لقمة دارته نو لقمة دارته بني آدم هو خطاب كل يوم حنا الدم وضصع ها ادي قرآن كان اسكنا صارو لكن قفكو إلهي هلاقيو قرآن قفك قعنت السهارة قفكو إلهي هلاقيو ها ها إلهي عذاب تلتش عليها قعنت كو عرى قرآنك ها دم قرآنك ولا كتابك ولا عرى إلهي ها دارتوا و حدادا كدبالن كريمي واحد بني آدم حدادا كدبالن كرتوا على سارة يا سارة لكن حدادا كدبالن كريمي ما بحوينا ما نقول سارة سارة يا ما نقول سارة أمضى وان سارة يا كان مو بغد وان سارة دا عدمتها وسارة سارة يا حصلون بحر ورا اديات كتاب قحيه ولا لا تذكر وقبتها وقبتها ما هي وقوقيا الله اكبر الله اكبر الهي نقلت شيء الهي نقلت شيء وحو الهي ده وصارينا قال راح تقرني مجرى ما تعلك وعجيب موت حدوك تعش هاي وحم كواي ادونك انت قف دمت امراض نواد اوقت واد عيب بقرني ساي قف دنتو لو لو عاصم المجرى حاجه ما لوغا اسي مرعد با لوغو خيرا ددك قف كان مقعس دولي لاوه مقع هويديس با لوغو يرا با ليري ماي مرحومكي ميت ها ماي مرحومكي با ليري مرحومكي وا سيدنا ميتكي با سيدنا مقع اغا اميناي عيدكو حاسين زي ميت وانت بنوصاي ما انت دي مت ميتك نغا اس مرحومكي نغا اس ماي نغا قارجيه بلا ليه دي تو با طالب كوريدا ما كوريدا مقع حاجه حتى ليلاوي لكن لكن ولا والله بالله وشك عجيبه ماي ورنتي انت اوغه اوغات تاسا نود سوغيسه marka sa dad hadana ay galiyan dulmi dulmi galiyan ka ila ay sulban hasiba adduunku wax laga ducsan ku sheega ila dadna noo baahin sulban ha noo dhiibin that's true as yani hukum ma kala qof waxba hukumaya adduun baan hukumaya waxaan maamulaya ha adduun oo maamul wixii lagu sii u kala qayb intaan la hadh rasuulka calayhi salaatu ma ta faqira wa aasha salaatu salaam faqir bu ku dhintay faqir ma ku noora walud sulban wehla wa rasuulka calayhi يعني وأمة محمد يس وكديدة توكا يا قاضي أمانة دي جاهل متكبرة ها ما بركان أنت كودين أنت أمير الصوا عاوي بالله عليكم وهو يصوا ماليات ما شاء الله والله بالله دكتور بقول ولا كلا فعلي أمير هاست مركا وكويا بكبرني القاضي أنت من ولد محيط تعال ودار مبر تعال كوا ما كسرت أنا مكت ما هرت عليها هسي تعال با وبدن هسي وود تعال إيه وضني سوكم هاي تعال كوكور سو تعال كان دب تعال كوا تعال بيجوا وبرتعا وينكسر تعال كده سو ماله قنبة ما أنا تعال كيو بابا أهم تحدله قبل قبل ها هي هي وحي قدام بوا وود تعال ما هي هسي هاي عمر بدور بيجود ما تعال يا كده بي تعال كلفت ركي سبع ترامة أنا كسر حوي تعال كوا قال ولا يا فاهم لك يا فاهمية أنت فاهمي صدق بس كان فاهمين ما بعرف إلا شيء قبل هبنا ولا حلا وش شيء يا كوه هسه كورس يا تكوه رسي أمنا هسه هيك إن هستي يوه رسي أم قاضي وحيد سقط لحيها بينكي أنت ود سرعت سيال بحيا واو الله ما هس أن كدوبة إن استوديو هسه سيوه رسي هلا السلام عليكم أهلا عليكم السلام أهلا بكم السلام يا ولا معان سود و ولا لا و دوا ولا معان كلك مقع أول خير الله كسيه أهلا بكم السلام يا ولا معان سود و ولا لا و دوا أهلا بكم السلام يا ولا معاني الحمد لله باي ورانا هاي سود و مقع أول مكا و دوا هاي شو دلان كارسو حبا يا و أوقه ولا اسمينا كسو هاد الاسم مقعانا فاضمو قبر ريرا فاضم برامبر كوما قديرا واو برامبر الله يعزك سودو ولا لا وينو برامبر اوف كورس لازم هيه
أمال كيسا يرتا وحان قدك أصوك لي إلهي أكو شرفو أديك إيا أولاد هذا إيا إنتي وكو شعلبة آمين أن أصوك لي الله يعزك والله ما شاء الله قالي آمين أدول ها صح ما شاء الله آمين أدول والله خلبك أغد أين أي ميل ما شاء الله سويدنا نشوي والله قبل يرا نشوغا بعدين إلهي وكو أوكي قلبك إنتا نغد أي إنا نجي قبر كالو دريسة أنا عمرنا ويني ورب صومالي دمكو أردنا إنك ولاي أمينو أرنتي حتى لقاك بضاني وحيالا بضان دوز بضان وعشكو قلمي إنا نوحو اللي فو عشكو دي ميلان عمران واي أديك السيدو قلم ميلان خوصو عمران واي عاوي لهي كاخر هذي ما شاء الله ما شاء الله الحمد لله رب العالمين ويلكم معانت الحمد لله رب العالمين ورا سودو ورا المعانة سودو إن شاء الله أمينة يو أمال إلى هاي هرتا أمال وحان كله أدبنا أنت هذا شيء عمر كله مذا ما أركن أدي هذا صرمانة ده أما وحلقوا اللي فاز استعيشة ما شاء الله أنا إلا أي استعيشة ها جزاك الله خير yes. جزاك الله خير ولا ما شاء الله أمينة يدد فنك فرح كله ها واحد دريمي كره فنك فنك أدي أدي فنك دريمي كره ها أنا كله الله dad awana wa kasoo jeeda aan ku sheegana inaad ka qayaabo ay sheega baa ambassador awliya adam khash awliya ha ha naam asku kowdi sanahay marka ma sha Allah waxa qofku ka har ka mahari karo ani door iyo toban sano program ku dhac jiray ha wa ka har wa ku soo noqdaa wa ka har wa ku soo noqdaa haddana shaqo aan ka dhigto bisweedan dhaxdeeda alxamdulillah ma sha Allah yes ma of course very good wa wa waxa hido u leedahay iyo dhaqan absolutely yes fanka markaad ku dhadaa fir iyo farax fir iyo farax ku leedahay ha ha sax way absolutely waxa soo xanuujiyay fanka ka har arimaa oo kale fanku qofku markuu jecel yahay ama uu ku dhisto ama uu ku barbaaro xanuun wuxuu noqonaa qaybtiisa kamid ah aad iyo aad it carry because me never when mahatas marka lasi shano ee arinta fanka aamino waxa la aamino ilaahay qaloobkaadi qalbigaada fiican fiican sidaad ku wado allah kugu dilo oo sharaf iyo aamin aamin qalbigo nadiif ah muhiima aamin macaanta ha qofkii ilaahay ba taalaqta qalbigiisa dad xijaab jiida ragay naxriisna aan lahayn ha iyada dad jaabo jiido oo naxariis leh of course dad muusikiisa oo haddana naxariis leh ha marka deeqdii kara qofka naar u taga cadaab uu galaa ma oran karno laakiin Allah faal calaay taxal adiga meesha jacayshahay oo muradkaada Allah ku suubiyo ma sha Allah aamin aamin macaanta aniga telefoonkaada masad ha igu soo dirto walaashay hadii ay awoodo anigana qaybtaas aan dhinac ka qaato oo oladan isku dayaya ha meel meesha suuga تلفون ها حتى الى ذلك ديرو سمعت بي الشرف دد كل ددك سومااليه دا تهي تلفونك تلفونك حد حد حتى حد حتى قرا وكو كو شيغايا ان شاء الله حتى الى ذلك ديرو ها مسلي يوسو ديرك نقرن حتى يوسو ديرك انا وان قرانايا ها تان كبخو ها فيسبوك كايغا كلا ها ماركا امينو باسورد sheekada fanka soomaalida waxa uga harto qofkan uu ka haro qofkani hadii dhigi ka raacay ha rabbiga awood leh ee khalqay ayaa ka reebi karo ha ka marka insha Allah amal qisana telefoonkeeda waa haystaa ha Allah bas amal telefoonkeeda hadaa haysid een horta een aniga een waxa sameeyneysa magac een een wax walba la igu soo qoro waxa way aamina abdullahi umar sax aamina dhool waana isma ogtahay sax haa marka eeni xawaalad ba soo dhig kartaa siiba dahabshiil ayaa waxan ku leeyahay account dahabshiil ba marka aa soo dhig kartaa Soomaalida san ku dhaxgelaya haa macaanta ii dhaxgal qorxay haa ilaahay waxan ka bari afar waa kugu iimaanaya Sweden insha Allah waan tagin haa insha Allah insha Allah waa iimaanayna aminootaada aad baad ma anigu caafimaad qabo kelidina soo gashaday ya aamiin aamiin ina hasban nagu soo noqotaan kugu duwayna aamiin qorxay amaalay dumarka daadiisay karajaa dumarka dheerse allah daa inke
waxaan kugu balan qaadayna barnaamij cajiib ah kuu sameeyo oo bulshada ka faa'iideysto. Waana kula soo hadlay WhatsApp-kan ku gelinay, Snapchat-kan ku gelinay, imkaan lama kaga seef garanay. Wal Aamina keedana kuu soo diray wal macalin muhiim. Jazakallah khair. Wa alaykum assalam wa rahmatullahi ta'ala. هاي معناته واكو دعي قرحة الله يعزك والله شكرا حبيبي يا جزاك الله إلهي كداي معناته إلهي كداي هاي معناته حلو ما لما تنحكم شو سويت افر بني سويت واف قص ومضى إذا نصاصي إيش عليهن وافر حد مكتاي ومضى مركي كوت عليهن تعال أطول وحوا طورا دوا نكون عندنا كلا أنو كلا أنو كلا هو قد زنة يا أنو كلا في حنة ها وضبح فيها مضيها ما سوقنا لنا في عنا ها ونكسن ديها صوت كل شيء ترى صانق ذا ما هي كل جا ولا بس ولا ما يعن ما كنا قنينا ها سلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته والسلام يا عمل كيسي iyey maxaba keenay iyo aqoonta qaranka Soomaaliyeed Aamina dhool dhe maxaba keenay iyo keenay badlaha ka tayba Aamina waa fanaanta qaranka Soomaaliyeed ha saxayee waalay uu qoyay Ireland digray weey marka qaldan kara deegaan ugu dirtaa bandooniya magaca waxa la yiraahdaa Mr. Cargaal Hussein Mahmoud Saarax Hussein ma sha Allah Mahmoud Saarax ha nin Allah Allah nin Allah nin Allah ha ma sha Allah هي صح مركا يا دون حدو يا رو حقنا دي هوشينا كسو كان بين غريو الله يعزك والله يعزك الله يرو يرو قفتان اذا كنت دري هاي واحد يري نيكي غاريه ما غرمايسا سفيا سفيا غاديا دري هو غارجي سترنا كسو هوراي ان اروس قرن هلاي دغو باي هي سلام هي حبو سو وضايقه اي حكون يا هي بركاسه لو يري بركاسه قال وكو كتري ما صدهرو ما صدي بان ودي هي دو لو علو يري aroos qaran halay dugu yiro waqti ka hadda waxa dhigi jiray markaas lagu yiri wani aroos qaran waxa ku faraysa ma tan si waqti ma xitooyada sidaa la aniga fi albergi ma xisu noqday way dadan waxa ku jiraa tan iyo waxa si soo hadal wax leh haasi ayay ya waxa soo hadal wax leh haasi haasi ha warantis wallahi billahi way jirtay shaqadaas jiraa faa waxa ka si qaadanaysa xabaash dishiga يا محاتري محاتري وحي اعترافك يعني اقف الصومالي قال اعترافك الصومالي اعترافك يعني على كل شيء ها برور ريان وهي وقع عيان كل دنيا نعم انت ان حدا نول هاي in kan gambo ma hayo ila hata aan ma kan fageeyana sala hadlayna ha xidiga tirnaya dhila xidiga tirnaya dadu riyo ka waa fikro waxaan jirnaa waxa soo kharasha
والله انا بان غرانيا والله انت ودان كن وحن دغنا ودان 28 years بان دغنا ودان كن ها سي لا انا ما في في انا وحن دالنيره او دمرك لا سو ودان كلي قبيل ما يقول واش جعلاين قفك كرتيده له ددك كاي سو غلاي وي عني جنسي وحوشتا قفك ولا هو اديكس ما انت ان كاس دنتي انت ولا ولا عناي ما انت دنتي ما انكي مكي مكي انت حسوسي قد لكن ما حنقول حسبي الله ونعم الوكيل كده كلمة حسبي الله ونعم الوكيل كده ما شو يعني بكسره وحبك قال سو ما وش كده قلت له سو هذا كتيرة بس أنا ده عين تكلم وعي قريو تك يعني قفك واحد ترك له إن بلا دراسيه قفك الهروم ريو ويون تي سي ما قاعد قفك شكل الله الله لا يعمل وقت ها بس قالي على كده وقصة قلوب ورجال وحامم ما قال إيه ونحرسنا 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 ونح
لا إله إلا الله نعم نعم ربك يعني خورن ما شاء الله جردين بدنها ما حد يمشي جردين جرد هاكو يلود الله يعز قف كمان أكتم بجردها يلود عادي لكن ده عامل جردي هديح تقف يلود جو جاي لا من بوك ملك ملك هايلو ما يا قبل جوا الله بعمل كرا سمعها ها هي يلا قبل وردك قبل واحد هذا قبل ينام بمعنى قصص حيتر سمعها حيتر شنو تون قفان عندك أنا وجوين ها هي هذا مسوي ما حيقول مك خوي أربعة لا بلا تنشره هاي هابي كل هذا هابي بركة هذا ها ها نيجي تانك بحال نقد المهم عمنا سوق ولا بيت وين كمل ها سوقنا لنا أنا إنسان بالشدة الصومالية دي كل شيء ده صومالية تشعل وحنا قرنا يسوى آمين وحنا لا هاي قرت عمنا إفك هي بكون ولا هذا آخرنا هالكلام كان عاوز من كوح كمية سامح هذا هو وش عشوا هذا هو وش عشوا الدنيا يا هذا سوقنا ما وش على بقى أظن ما كنت على بقى هي قارب هاي هذا فنكي الدالة إلى هامية هذا إلى هذا أهز ما تقرا ما مشكلة بري إلهي والله إلهي بهاي أرتى قدا والله إلهي والله أنا إلهي ما شعل موقت سبحان الله of course لكن واسك دعنا من we are human being but وقت تج عشان أنكو قارب أضو حد عشان أضو أتعش هاي أضو كل أنا زي يوز شعل هاي أضو تعش أنا ما كنت شعلي أنا واحد بقى قاضي وقلب قف قاضي صومالي أنا وان شعر الكون روحه هاي متكمدان فوسوقنا هذا توجد بمسان قبل حنا سفا ذنيق أم وذي سجل جحد أنا أقن إس سج ما إنس كرر شعيرك هذا كان أبصرته تلفون كان حنا ما كنا هلا السلام عليكم أقوى ونور هي وصلنا قمر هي سيدة سقط دحيها بينكي أنت وضع سرعتان سين يا لبحيا الله يو سديرون سولون سي قلبي غيقا الله يو سديرون سولون سي قلبي غيقا سولون سي قلبي غيقا إله آمرون نوله احنا قبلنا هنا يا كندا وبحنا كندا ان شاء الله هي كندا خذك وجودنا بين ان شاء الله تعالى السلام عليكم ورحمه الله عليكم السلام انا كيتاب بنكو سلام ورحمه الله اد بانا كو سلامي ورا شي سو دو ورا الخير الله كسيه ابي يم سلامنا دغاب سلامنا وكا قاد معناته كو سلامي ورا انا مقعا اد بانا كو بدي عيني آمين أها مقعا ولا خير الله كسيه قلبي
مشتاق ولا على مشتاق الله يعزك يا مشتاق هي سودو نعم كندا سلام. مشتاق مشتاق فروم كندا هي ابا ولا على سلامي انا بقول لها لا يدق علي مكاوان وان ها ما شاء الله صفي عنها مكاوان لو كنت بعيني ما الله يعزك كنت بعيني ولا على ما شاء الله ولا على وفي يوم كنت عارفين انا انا كنت ساكنه ان شاء الله انا دول بلن بكره ان شاء الله تعالى اكون كذا اني حوالد بس ها انا امال اهان بس قادله بلا ادم ما حليلي أنا حوالت صادق أو محهد عم الذهب شيل ما دور ما قاعدنا شيء غامض ما قاعدنا وآه كيو هذا فيسبوك ده غطاك عشان دوب الرعبان وكويا لا أكون كده واحد وكويا لا ولا المعاني ما قرأت أوكي ما كتبت بقى عن دوب بارع إن شاء الله كسر كلام ها وكرمك كرم شو جدا بين كسم هي لايف كها حوالت ده وكو خورن ما قاعد ده كو قفنا له ما أديه ما فهمت أنا هنا أنا جاب يا الله كريم كي كريم كي أمل كريم بابل اللي تابوا يجا بطيء ما قرطي ما قرطي مثلا كوي الأمل كريم صوت البضاء ما يا ما شاء الله محهد أنا حوالد حتى حوال ذها الله الله يعزك الله يعزك شكرا والله الله يعزك ما شاء الله جزاك الله خير ما شاء الله شكرا والله شكرا شكرا حبيبي الله يعطيك السلامه يا امينه امينه وانا كنت دعنا والله ان شاء الله ربنا يطيح حالك هي معناته هي شكرا والله جزاك الله امين امين معناته تبوشها بكوش عشان عملها آدي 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 برجع عوكر نثي ما قرنا سنت أويدي ها ولا لا وريع عنك ها محن أوي واي ولا لا كنا وقفت هلا السلام عليكم هلا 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 ولا لا نقول يا ريا المهم هيا عملنا الور والله بيتهم كهية أدي أدى سئيت عشين عن إذن على هاي ما شاء الله إن أمال كيساي أدنى ما حد صاحر لي أنا واحد أرمي أول المعاني أنا دولي قلت الحمد لله رب العالمين الحمد لله إلهي وحده سبحانه وتعالى لا شكرتم لا أزيدنه وحول بكوي ما ضبع الحمد الحمد لله الحمد لله إلهي إلهي سبحان الله عاف ما دوانا سوى عنا وحل قد عيستا وحل قد عيستا ورسول كدو عيسان جري إنو بني آدم بريو ها ما قررت إلا هايو ها وعوران جري ها مروا البقى عمتي إذا إلا هايو قعد صيني إلا هايو قعد أنا كور كردك مصرا كردك ها ما قررت ها حتى نوح أنا ضد بني آدم وحن بني آدم بني ضعيف ها of course of course very weak people أد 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 ليد وحن قسم أسنا دعان موقت أد أد الوحن جري ضد ولا عرو إلهي سبحانه وتعالى سي علمي عقل وأقول له وقرا شلي والله درين of course يضل لك قراعه ها والله شيء وح ها لا بس انا كل دوينه قفندوس وحق اركا عقله كان وحق كبا قفنا سو والله بدي اركا لكن قفكي هدي اذن اديق اذن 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 دباتاتي وسن اركن قفكم ما عالم قلب ما عالم القلب ما عالم القلب ما وحل مركز مر وح شيكتي ها بس تاسي والله ما دو كوغو دقني مي وا كوغو دقنيمو ما قرات ها قف دباتاتي مر سو غدبيي ها وانت صو تي في وسو غدبي وانت صو بلشه وسو غدبي وحوقي سي لو شقايستاي او جعي لو قبل لو اوغا او يوتيوب او مد بدن ايغو شقايستين او لو شقايستاي مد بدن با ايغو شقايستاي او الهي درتي ودا ربنا ربنا بس ربنا بس كواس ايغو شقايستاي ما عرفت انا حبيت تاغنا انا اي شقايين وحم كو شيغا عامر دولي اكون كا اقري اي بوخنا يعني كيف كي كا اخر كبا في عام كان اخر كا اخر بوخا يا امسا حوقي صلعنا وديسكي صلعنا وح بدل والله يا صي اقونتي صلغو ياس او علمي صلغو ياس او حوقي سا او غراشي صلغو ها هاو ماني يلا قجعلاده
mid aan taariye tuuba garaneen yes oo isagiiba ha wala keen aduununo sawstaa wasaulbiso oo sawxu samee oo ka samee oo adigoo cilmi leh oo aqoon leh kuma yahdana maxa wax ka daawun soo ma ha marka wala sheego waa calaamadka aduunka laga sheego aad iyo aad marka waxa rasuulku wuxuu leeyahay wax badan baa soo aduunku xarkana buuri ki cilmiga lahaa loo hooseeyo ki jahilka loo la sareeyo ki aqoonta lahaa loo dilo sareeyo hooseeyo waxa ay saar la sareeyo ha ha aduunku waa dhacda waa dhacda waa dhacda arabti maanta waa adgaranaysa saxaraa bay ahaan jireen maanta imaarada ka jooga yes wadankay bari jireen ba maanta dubiyakii rabaan waa adduun wax walba way dhacaan intaad nooshani noolo maxaa aragta kulaan baa layidhi wax walba intaad nooshay halkaas ku qoran yihin marka maxaa adduunka laga soo adduunka maxaa laga maxaa ku sheegaa adduunka waxa lagaga soo baxay maxaa ku sheegaa asabr yes sabr miftaax alfaraj laakiin wuxuu ilaahay kuu qoray ana ii qoray iyo kana u qoray dadka u qoray ma seegay haddii jini in soo tagaan xayawaanka iyo bini aadamka waxa ilaahay u kala doortay aqliga of course qofka aan aqliga waa xayawaan waana ka cunayna marka waxa leeyahay walaal soo duceeyay aamina afartan ka kun ee doolar ee u hareen u soo dhameeya waxa la idin ku codsanaya lambarkeeda iyo telefoonkeeda shaashada idin ku soo qoray horena ugu jiray waa nooshahay qof dhintay maaha loo adeegayo qof ku dhinta laga samraa waa idin soo anigii baa xayi ah xayun yurzaqni inta ku nooleed ku nool inta shalay igu guranaysay wax hadda inta hartay ara hadda dhaqdhaqaaqayo nool marka waxa weeye akoonkayga iyo nambarkayga intaba shaashada idin saareen Allah yeesak ana waad in jecel walaalayaal intaasan ku soo gabagabeen insha Allah taala aamina dhool aad iyo aad inta horta bini aad horta ilaahay ba subxaana wa taala isugu quraan wa saaran samaa ma arinaan ku waati ala qornay yes imisa soo korad ugu tii ma awoodo laakin aan maxaa dhacay wa awooda caa wa adiga soo fuulay ilaahay ku barakee wal arurtaana ku barakee aan ku fadhiyo quraxda badan amin ruuxumkin allah uu naxariis allah uu naxariis inta allah uu naxariis yes subxaana waxa noole nool dad baxta nool ilaahay uu naxariis wala dad baxta nool dhintay anagaan xariis u baahan ba samaa labadeena u baahan ba alxamdulillah rabbil weliga inta bani aadam nool inta nooshahay xaq bani aadam iskilaal bis haaran bis weliga xaq bani aadam macuna allah yaciisak allah hasbuna allah aamin unsuka bibin hawsuka bibin sida iyo habay wanaagsan oo waa maalin wanaag qof dadku waa kala jiraa qaar bay maalin u tahay maalin wanaagsan hay anaku ma saaxana walaal waxaan leeyahay wallahi good night habay wanaagsan waad in jeclahay bye